أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الزكاة. بۇ زاكاتنىڭكى كىتابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى زاكاتنىڭكى ھۆكمىنى بايان قىلىش. يەنى زاكاتقا ئالاقىدار بولغان مانا مەسىلىلەر ۋە ھۆكۈملەر بار. زاكات دېگەن نېمە؟ زاكاتنى بەرگەن ئادەمگە قانداق مۇكاپات، ئەجرى ئەزىم بولىدۇ، بەرمىگەن ئادەم قانداق بولىدۇ؟ ئۇ زاكاتنىڭكى پەرز بولۇشى قاچان؟ شۇنىڭدەك زاكاتنىڭكى قايسى مالدىن، قانداق ماللاردىن قانچىلىك مانا زاكات بېرىمىز؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ كىتاب بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى سەھىھ بۇخارىينى ئوقۇپ، مانا باشتا كىتابۇل ۋەھىينى ئوقۇغان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن كىتابۇل ئىلىم، ئۇنىڭدىن كېيىن كىتابۇل ئىمان، ئۇنىڭدىن كېيىن كىتابۇل ئىلىمنى ئوقۇغان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قانچە كىتاب ئوقۇپ، كىتابۇ تاھارەت، ئۇنىڭدىن كېيىن كىتابۇ سالاتنى ئوقۇغان بولدۇق. مانا ئۇنىڭدىن كېيىن ھازىر ئەمدى كىتابۇ سالات، يەنى نامازغا ئالاقىدار بولغان مەسىلىلەر، مانا بۇنى ئوقۇغان بولدۇق. ئەمدى ئۇ تۈگىگەندىن كېيىن ئەمدى زاكاتنىڭكى كىتابىغا كەلدۇق. ئەمدى زاكات، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئاساسىي بەش رۇكۇننىڭكى بىر نېمە ئۇ؟ ئۈچىنچىسى. مانا ئۈچىنچىسى نېمە بۇ؟ زاكات. تۆتىنچىسى، مانا بۇ ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشى ھەج. بەشىنچىسى رامزان دەپ قارايدىكەن. ئانداق بولغاندىن كېيىن شۇ زاكات بىلەن شۇ نامازنىڭ ئىككىسى قۇرئانى كەرىمدە جىق يەردە بىر كەلگەن بولغاندىكىن، مانا بۇ نامازنىڭ ئۆزى بەدەنىي بىر ئىبادەت. يەنى ئادەمگە، بەدەنگە مەنسۇپ بولغان بىر ئىبادەت. ئەمدى زاكاتنىڭكى ئۆزى مالغا بولغان بىر نېمە، ئۇ مالىي بولغان بىر ئىبادەت. يەنى ئىسلام دىنىمىزنىڭكى، يەنى ئىقتىسادقا ئائىت بولغان، مانا نېمە ئۇ؟ تۈزۈم. يەنى بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئۈستىدە توختىلىدىغان نېمە بۇ؟ بىر ئىبادەت. مانا ئۇنداق بولغاندىكىن شۇڭا زاكاتنىڭكى ئۆزىنى نامازدىن كېيىن كەلتۈرۈشكە سەۋەبچۇ شۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىيەل ئىسلامۇ ئەلا خەمسىن دېگەن. يەنى ئىسلام دىنىمىزنى بەش ئاساس نەرسىنىڭكى ئۈستىگە قۇرۇلدى. يەنى ئىسلام دىنىمىزنىڭكى بەش ئاساس، ئىسلام دىنىمىزنى تۇتۇپ تۇرغان بەش ئاساس نېمە بار؟ تۈرك بار. مانا ئۇنىڭ بىرسى لا ئىلاھە ئىللاللا، مۇھەممەد رەسۇلۇللا، ئۇنىڭكى ئىككىنچىسى ناماز ئوقۇش، يەنى بىر كېچە كۈندۈزدە بەش ۋاق. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچىسى ئاندىن كېيىن زاكات بېرىش دېگەن ھەدىسلەرچۇ بار. ئەمدى مۇشۇنىڭغا ئاساسەن زاكاتنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى ئۈچىنچى نېمىسى ئۇ؟ رۇكنى. ئۈچىنچى رۇكنى بولغاندىكىن، شۇڭا ئىمام بۇخارىي بۇنى نامازدىن كېيىن كەلتۈرۈشكە سەۋەبچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ زاكات دېگەن نېمە؟ بۇنىڭكى لۇغەت ۋە ئىشلىتىۋاتقان شەرئىي ئىستىلاھ مەنىسىنىچۇ بىلىشىمىزچۇ كېرەك. ئەمدى زاكات دېگەن، مانا زەككا يۇزەككى تەزكىيەتەن ۋە زاكاتەن دەپ ئاتىلىدۇ. يەنى بۇ ئاساسىي سۇلاسى مۇجەررەت زاكادىن چىقىدۇ، زاكا يەزكۇ، زاكا ياكى يەزكى، يەزكۇ دەيدۇ. يەنى زاكا زەرئۇ دېگەن مۇشۇنىڭدىن نېمە قىلغانلىقلىرى چىقىقلىق. يەنى زىرائەت ئۆستى دېگەن نېمىدە، مەنىدە. زاكاتنىڭكى ئەسلى مەنىسى نۇمۇ، يەنى ئۆسۈشتىن ئىبارەت بولغان، يەنى بىر جانلىق ئۆسۈملۈك بىر نەرسە بولغان بولسا، بۇ نەرسىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئاشۇ جان ھالەتكە كىرىپ، ئۇنىڭدىكى مىدىرلاپ تۆپىگە مۇشۇنداق چىقىپ ئاۋۇپ، مۇشۇنداق قىلغانلىقنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى زاكات، يەنى زاكات زەرئۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭكى يەنە بىر مەنىسى، ئاندىن كېيىن زاكاتنىڭكى يەنە بىر مەنىسى، بۇ يەردە تەتھىر دېگەن مەنىدە كېلىدۇ. يەنى ئۇ نېمە قىلدى؟ پاكىزلەش. تۇتەھھىرھۇم دېگەن ئايەتكە ئاساسەن. يەنى زاكاتنىڭكى ئاساسەن يەنە باشقا يەنە مەنىسىمۇ بار. بۇنىڭدا ئاساسەن بىرسى ئۆسۈش، يەنە بىرسى پاكلاشتىن ئىبارەت بولغان بۇ ئىككى ئاساس مەنى، بۇ زاكاتنىڭكى ئاساس نېمىسى ئۇ؟ لۇغەت مەنىسىچۇ بۇ. ئاندىن ئاندىن كېيىن زاكا يەزكى زاكاتەن، سۇلاسى مۇجەررەت ئۇ. ئەمدى بۇنىڭكى سۇلاسى مەزىد زەككا يۇزەككى تەزكىيەتەن. تەزكىيەتەن دەيدۇ. يەنى تەزكىيە قىلدى، بۇ ئادەم تەزكىيە بەرسۇن دېگەن گەپنىڭكى ئۆزى. يەنى بۇ ئادەمدە ھېچقانداق بىر چاتاق يوق، پاكىز. ئادەم خىيانەت قىلمايدىغان، ھېچقانداق بىر گۇناھ، خاتا بىر ئىشنىچۇ قىلمايدىغان پاكىز ئادەم، ئىشەنچلىك ئادەم دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى لۇغەت مەنىسى مانا مۇشۇدىن ئىبارەتچۇ شۇ. ئەمدى بۇنىڭكى ئىستىلاھ مەنىسى، زاكات دېگەن نېمە دېسە، زاكات دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ قانداقكى ناماز دېگەندەك بىر ئىسلامىي ئاتالغۇ بولۇپ، بۇ ناماز دېگەننىڭكى مۇئەييەن بىر نېمىسى بارتى، ئىسلام دىنىمىزدا مەنىسىچۇ بارتى. شۇنى نېمە دەيتتۇق ئۇنى؟ نېمە؟ ناماز دەيتتۇق. ئەمدى بۇ زاكاتنىڭكى ئۆزىمۇ، مانا بۇ ئىسلام دىنىمىزدا مۇئەييەن بىر نېمىسى بار، مانا ئىسىم بار. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ زاكات دەيمىز. يەنى قۇرئان ۋە ھەدىسنىڭكى روھىغا ئاساسەن مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ زاكاتچۇ بولغان بولىدۇ. شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى مەلۇم بىر ئىنساننىڭكى، يەنى مەلۇم بىر ئىنساننىڭكى مەلۇم بىر مالغا ئىگە بولغان بولسا، بۇ ئىگە بولغان مالنىڭ ئۆزى مەلۇم بىر سەۋەب تېپىلغان بولسا، يەنى شەرت تېپىلغان بولسا، شۇنىڭكى ئىچىدىن مەلۇم بىر بەكىتىلگەن بىر مىقدار بار، يەنى ئۆلچەم. شۇ ئۆلچەمنىڭكى ئۆزى، شۇ ئۆلچەمنىڭكى ئۆزىنى بۇ ئادەم شۇ بەكىتىلگەن لايىق ئورنىغا بەرگەن بولسا، مانا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى زاكات دەيمىز. يەنى ئىسلام شەرىئىتىدە زاكات بەردى، زاكات پەرز بوپتۇ، زاكىتىمنى ئادا قىلىۋاتسام بولدى دېگەن مەنى بۇنى ئاساسچۇ قىلىدۇ. ئەمدى بۇ يەردە زاكات مەلۇم بىر ئىنسانغا دېدۇق. زاكاتنىڭكى ئۆزى مەلۇم بىر ئىنسان بولغاندىكىن، مەلۇم ئىنسان ھەممىسىگە ئەمەس. يەنى بىر مۇئمىن، مۇسۇلمان ئادەم بولۇشىچۇ كېرەك. مانا كاپىر، مۇشرىك، دىنسىز، ئاتېئىستلارغا بۇ نېمە ئەمەس، پەرزچۇ ئەمەس. مانا بۇلارغا بىرىنچى بولۇپ پەرز بولغان نەرسە نېمە قىلىش؟ ئالدى بىلەن ئۇلار ئىمان ئېيتىش. يەنى ئاللانىڭكى بار بىر ئىكەنلىككە، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىككە نېمە قىلىش؟ ئىشىنىش. ئىشەنگەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ مانا ئاندىن ناماز ئوقۇيدۇ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن مانا نېمە قىلىش كېرەك؟ زاكاتنى بېرىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە زاكاتنى بەرگەندىن كېيىن، مانا بۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېيىش بىلەن بۇ ئادەمنىڭكى گەدىنىگە زاكاتتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى ئادا قىلىشچۇ ۋاجىپ بولىدۇ. شۇڭا بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە بولۇشى كېرەك يەنە؟ مۇسۇلمان، مانا ھۆر، مۇشتاقچۇ بالاغەت يەتكەن بولۇشى كېرەك. ئەمدى مۇسۇلمان بولۇشقا سەۋەب شۇ. ئەمدى بالاغەتكە يەتكەن، مانا ھۆر دېدۇق. ئەمدى ھۆر دېيىشىمىزگە ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە بۇ قۇللۇق بىر قۇل بولغان ئادەمچۇ يوق. قۇل بولغان نېمە يوق؟ ئادەمچۇ يوق. يەنى ئاساسىي جەھەتتىن ھەممىسى نېمە؟ ھۆر. ئەمدى ئومۇمىي مىللەت جەھەتتىن، مەسىلەن، ئۇ قۇل بولسىمۇ، لېكىن شەخسىي ئېتىبار بىلەن ئۇنداق بىر قۇل بولغان ئادەمچۇ يوق. چۈنكى قۇلنىڭكى ھېچقانداق بىر ئىگىسىچۇ، ئىگە بولغان نەرسىچۇ يوق. ھەتتاكى ئۆزىنىڭكى بەدىنىنىڭكى ھېچقانداق يېرىگە ئىگىچۇ بولالمايدۇ. بولالمىغاندىكىن ئۇنىڭدا مال يوق. مال يوق بولغاندىكىن شۇڭا ئۇ ئادەم ھۆر بولۇشى كېرەك. يەنە بىرسى، بۇ زاكات بېرىدىغان ئادەمنىڭكى، يەنى مەلۇم ئىنسان دېگىنىمىز، مانا بالاغەتكە يەتكەن، ئەقىل ھوشى جايىغا يەتكەن بولۇشى كېرەك. مانا شۇنىڭغا قارىتا كىچىك بالىلارغا نېمە بولمايدۇ؟ زاكاتچۇ بولمايدۇ، ۋاجىپچۇ بولمايدۇ. نېمىشقا دېسە، ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامى بالاغەتكە يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ بالىنىڭ ئۆزى مۇكەللەپ بولىدۇ. زاكات بېرىڭ دېگەن گەپچۇ ئۇ چاغدا كېلىدۇ. شۇڭا مانا مەلۇم ئىنساندا دېيىشىمىزدىكى سەۋەبچۇ شۇ. مەيلى ئۇ ئىنساننىڭكى ئۆزى ئەر بولسۇن، ئايال بولسۇن، مانا مۇشۇنداق ئىنسانلارغا جەزمەن زاكات بېرىش نېمە؟ مانا ۋاجىپچۇ بولىدۇ. مانا زاكات بېرىش ۋاجىپ بولغاندىن كېيىن، مانا مەلۇم ئىنسانلار دېدۇق، ئۇنىڭدىن كېيىن مەلۇم بىر مالغا دېدۇق. يەنى مەلۇم مالغا دېگەنلىكىمىز ئۆزى، ئادەم ئىنسان ئىگە بولغان مالنىڭ ھەممىسىگە ئەمەس. مەسىلەن، ئولتۇرۇۋالغان، ئولتۇرۇۋاتقان ئۆيلىرى، ئىشلىتىۋاتقان نەرسە-كېرەكلىرى، شۇنىڭدەك ھاجىتى ئەسلىي بولغان نەرسە-كېرەك بولغان بولسا، ئۇنىڭغىچە نېمە بولمايدۇ؟ ۋاجىپچۇ بولمايدۇ. بۇنىڭغا قارىتا ئۆزىنىڭكى، مانا مەلۇم دەرىجىدە ئىگە بولغان، يەنى شۇ ھاجىتى ئەسلىيدىن ئېشىپ تېشىپ تۇرغان شۇنداق بىر مال بولغان بولسا، ئۇ مالنىڭكى، مانا ئۇ مالنىڭكى ئۆزى ئاندىن كېيىن بىر يىلغا يەتكەن بولسا، مانا بىر يىلغا يەتكەن بولسا، مانا بىر يىلغا يەتكەندىن كېيىن، شۇ يەتكەن كۈندىن باشلاپ، يەنى شۇ كۈننىڭ ئۆزىدە مانا زاكات بېرىش نېمە؟ ۋاجىپچۇ بولىدۇ. مانا بۇ بۇ يەردە بىر يىل دېگىنىمىز مانا ھىجرىي يىل ھېسابىدا شۇ قاتارغا ئالىمىز. ئەمدى بۇ يەردە مانا مەلۇم مال دېدۇق. مەلۇم مالغا ئىگە بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ۋاجىپ بولىدۇ دېدۇق. ئەمدى شۇ مەلۇم مالغا ۋاجىپ بولغاندىن كېيىن مەلۇم بىر سەۋەب، شەرت بار. شۇ نەرسە تېپىلىشى كېرەك. شۇ ئىگە بولغان مالنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە، ئۇ ئادەمنىڭ، يەنى رەسمىي ئۆزىنىڭكى 100% مال-مۈلكى بولۇشى كېرەك. ئۇنىڭدىكى بۇ مالنىڭ ئۆزى بىر يىل توشۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەمگە مانا مەلۇم مىقداردىكى بىر نەرسە نېمە؟ ۋاجىپ. ئۇ مەلۇم مىقدار قاۋۇ؟ شۇ ئادەم شۇ نەرسىگە، شۇ مالغا ئىگە بولغاندىن كېيىن، شۇ مالنىڭ ھەممىسى ئەمەس، ئىسلام دىنىمىزدا كۆرسەتكەن بىر ئۆلچەم بار. ئۇ نېمە؟ 40تىن بىرى، يەنى 100دىن 2.5%. شۇ 2.5% جۈزئىدىن ئىبارەت بولغان، پارچىدىن ئىبارەت بولغان، مەسىلەن، 100 كوي بولغان بولسا، 100 كوينىڭكى ئۆزىدىن مانا 2.5 كوينى بەرگەن بولساق، شۇ 2.5 كوي بولغان مەلۇم مىقدار، بۇ نېمە ئۇ؟ زاكات. شۇنىڭدەك، مانا، چارۋا مالنىڭكى ئۆزىدىمۇ. چارۋا مالنىڭكى ئۆزىدە، مەسىلەن، بەش دانە تۆگە بولغان بولسا، بىر دانە قوي. مەسىلەن، 40 دانە قوي بولغان بولسا، بىر دانە قوي. ئۇنىڭدىكى كالا، 30 دانە كالىغا ئىگە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە، مانا، 1 يىللىق، 2 ياش، 1 يىل توشۇپ 2 ياشقا كىرگەن توپاقتىن بىرسى. دېگەنىدەك، مانا مۇشۇ مىقدارنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ زاكاتچۇ بولغان بولىدۇ. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئىسلام دىنىمىزدا بۇ زاكاتچۇ دەيمىز. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ زاكات دەيمىز. ئانداق بولغاندىكىن ئىسلام شەرىئىتىمىزدىكى زاكات دەپ كەلگەن بولسا، مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ ئىبادەتنى ئاساسچۇ قىلىدۇ. ئەمدى بۇ زاكاتنى قاچان پەرز قىلىنغان؟ ئەمدى بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئىختىلاپ بار. بەزىلەر دەيدۇ، ھىجرەتتىن بۇرۇن، يەنى مەككىدىكى ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولغان؟ پەرز بولغان دەيدۇ ئەمدى. بەزىلەر دەيدۇ، ياق، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپ بولغان. يەنى ھىجرەتنىڭكى، رامىزاننىڭكى پەرز بولۇشنىڭكى ئالدىدا ياكى كەينىدە ياكى بولمايدۇ بەزىلەر مانا بۇ زاكاتنىڭ ۋاجىپ بولۇشى، يەنى ھىجرەتنىڭكى 7-يىلى يا 8-يىلى دېگەندەك مۇشۇنداق ئوخشىمىغان بىر نېمە بار، كۆز قاراشچۇ بار. ئەمدى قانداقلىكى بولمىسۇن، زاكاتنىڭكى ئۆزى كۆپ سانلىق ئۆلىمالىرىمىزغا ئاساسەن، زاكاتنىڭكى ئەسلى، زاكاتنىڭكى ئەسلى، مانا بۇ مالىي ئىبادەت بولۇپ، بۇنىڭكى ئەسلى مەككىدە ئاللىماقاچان بۇ نېمە بولغان، پەرز بولغان. مانا بۇنىڭكى ئالدىدا سەدىقە فىترە دېگەن ۋاجىپ بولغانتى. ئۇنىڭدىن كېيىن مانا زاكات، مانا مۇشۇ، ھېلىقى، ئۇنىڭدىن كېيىن سەدىقە دەيدۇ، ئەنە زاكات دېگەن نەرسىنىڭكى ئۆزى شۇ چاغدا نېمە بولغان؟ پەرز بولغان دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئەمما زاكات دېگەن بىر ئىبادەت جەزمەن پەرزكەن. بۇ مەككىدە پەرز بولسىمۇ، لېكىن ئۇنىڭ ئىچىدىكى چىققان ھەر بىر تارماق، يەنى ھەر بىر ماللارغا قانچىلىك زاكات بېرىش، قانچىلىك بولۇش، قانداق بولۇش دېگەنلىك تەپسىلاتنىڭكى ئۆزىگە، مانا ئاللا تائالا بۇنى بايان قىلىشتا مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھاۋالە قىلغان. ھاۋالە قىلغاندىن كېيىن، بۇنىڭكى تەپسىلاتى مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە ۋاجىپ بولغان دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. چۈنكى قۇرئانى كەرىمدە مەككىدە چۈشكەن سۈرە ۋە ئايەتلەرگە قارىغان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقىتتىن تارتىپ، مانا شۇ چۈشكەن ئايەت ۋە سۈرىلەرنىڭكى ئۆزىدە زاكات بېرىشكە بۇيرۇلغان بىر قانچە نېمە بار؟ ئايەتچىلەرچۇ بار. مانا مۇشۇ ئايەتلەرگە قاراپ، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە زاكاتنى بېرىش ئەسلى بۇ يەردە مانا ۋاجىپچۇ بولۇپ بولغان دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇنىڭكى مانا تەپسىلاتى. مانا تەپسىلاتى قۇرئانى كەرىمدە ۋە ئەقىمۇس سالاتە ۋە ئاتۇز زاكاتە دېگەن بىر قانچە يەردە ئايەتلەرچۇ بار، بىر قانچە سۈرىدە. شۇنىڭدەك زاكاتنى بەرگەن كىشىلەرنىڭكى ئۆزى مانا ھەقىقىي مۇئمىن، مانا، مۇسلىم بولىدۇ. مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى سۈپىتى مانداق بولىدۇ دەپ شۇ ئارقىلىق مانا داڭلىغان، مەدھىيلىگەن ۋە مۇئمىن بولغان كىشىلەرنى سۈپەتلەپ بەرگەن ئايەتلەرچۇ بار. مانا مۇشۇ ئايەتلەرگە قارىغان ۋاقتى ئۆزىدە زاكات نېمە ئىكەن ئۇ؟ مانا پەرز ئىكەن. يەنى ئەسلى پەرز ئىكەن. بۇ پەرز ئىكەنلىكىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئاللىماقاچان بۇنى پەرز قىلىپ بولغان. بۇ زاكاتنىڭكى ئاندىن كېيىن قانداق ئادەمگە پەرز؟ مەسىلەن، قۇرئانى كەرىم «وأقيموا الصلاة وآتوا الزكاة» دېگەن مانا ئايەت، ئۇنىڭغا ئوخشىغان ئايەت بار. زاكات بېرىڭلار دەيدۇ. زاكات بېرىڭ دەپ بۇ كىم خىتاب قىلىقلىق؟ يەنى مۇئمىن، مۇسۇلمان، ئەر-ئايال، چوڭ-كىچىك ھەممىسىگە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەمدى ھەممىسىگە بولغاندىكىن، مەيلى كىچىك ئوغلان بولامدۇ، مەيلى بالاغەت يەتكەن بولامدۇ، مەيلى ساراڭ بولامدۇ، قانداق ئادەم بولامدۇ، بۇنىڭ ھەممىسىگە نېمە ئۇ؟ پەرز دېگەن گەپ چىقىدۇ. لېكىن بۇنىڭكى ئۆزىنى ھەممە ئىنسانغا ئەمەس، ماۋۇ يەردە دېگىنىمىزدەك مەلۇم ئىنسانلارغا پەرز دېگەنلىكىنىڭ ئۆزىنى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۈننىتى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق بۇنى نېمە قىلىپ بەرگەن، ئۇنى ئىزاھلاپچۇ، شەرھلەپ، چۈشەندۈرۈپچۇ بەرگەن. يەنى قۇرئانى كەرىمدىكى ئاللا تائالا زاكات بېرىڭلار، مۇئمىن بولغان ئادەم زاكات بېرىدۇ. مانا زاكات بەرگەن ئادەم ياخشى ئادەم بولىدۇ دېگەن مەزمۇندىكى ئايەتنىڭ ئۆزى، ھېلىقى قۇرئانى كەرىمدىكى دېگەن زاكات مانا مۇشۇنداق بولىدۇ دەپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق ئادەم بېرىدۇ، مانداق مال ئىگە بولغان ۋاقتىدا مانچە پىرسەنت، مانچىلىك، مەسىلەن، يەردىن چىققان ۋاقتىدا ئوندىن بىرى، مەسىلەن، ئالتۇن كۈمۈش بولغان بولسا، قىرىقتىن بىرى، يەنى 2.5%، تىجارەت مالى شۇنداق دېگەنلىدەك مۇشۇنىڭكى ئۆزىنى، پۈتۈن تەپسىلاتنىڭكى ھەممىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدە نېمە قىلىپ بەرگەن، بۇنى تەپسىلىي بايانچۇ قىلىپ بەرگەن. بولمىسا قۇرئانى كەرىمدە ماقۇل. بىر ئادەم قوپۇپ، مەن ھەدىسقا ھېچقانداق ئالاقەم يوق. مەن ھەدىسقا، مەن ئۇنىڭ بىلەن نېمە يوق، ئۆزۈم چۈشىنىپ كېتىمەن دەپ ھازىرقى دەۋردە دەيدۇ، 1400 يىلدىن كېيىن. بۇ ئادەم ھەدىسقا، شۇنىڭدەك مانا مۇپەسسىر ئالىملارنىڭكى نېمىسىگە، تەپسىرىگە مۇراجىئەت قىلماستىن، ئاپىرىپ قۇرئانى كەرىمدە باركەن بىر قانچە يەردە ئايەت دەپ، زاكات بېرىڭلار دېسە، بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مەسىلەن، ھازىرقى ئىنكارچىلار. ھەدىسكە ئىنكار قىلىۋاتقان مۇشۇنداق ئەخمەق، مانا ئەقلى گەدىنىگە يېتىپ قالغان مۇشۇ مەخلۇقلارنىڭ ئۆزى قانداق قىلىدۇ زاكاتنى؟ يەنى دېمەك، زاكاتنى بېرىڭلار دېگەن گەپنى ئۆزى تېخى لۇغەت مەنىسى چۈشۈپ، پاكىزلاڭلار، ئۆسۈشنى گەپ قىلىدۇ دەپ ئولتۇرۇپ، زاكات بەرمەڭلار دەيدىغان، مانا مۇشۇنداق ئىنسانلار چىقمايدۇ دېگىلىچۇ بولمايدۇ. شۇڭا تارىختىن بۇيان ئىسلام دىنىمىزدا ئەقىدە تەرەپتىن پىرقىغا ئايلانغان پىرقىلارنىڭكى ۋۇجۇدقا كېلىشى، ئۇلارنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىغا ئۇنىمىغانلىق سەۋەبتىنچۇ بولغان. مانا بۇ نېمىشقا؟ مانا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، «ۋاي، ھەدىس بىلەن ئىشىمىز يوق، بىز ئەقلىمىز بار، ئەقىل ئارقىلىق بىر نەرسە قىلىپ كېتىمىز» دەپ، مانا مۇشۇنداق قىلغانلىقتىن، ھېلى مۇئتەزىلە، ھېلى خاۋارىج، ھېلى شىئە، ھېلى، يەنى راۋاپىز، ھېلى ئىسمائىلىيە، ھېلى ئەھمەدىيە، ھېلى بۇسەيرىيە، ھېلى قارامىتە دېگەنلىدەك مۇشۇنداق ئازغۇن، ئەلەۋى دېگەنلىدەك مانا، ئىسمائىلىيە دېگەنلىدەك ھازىرقى كۈنىمىزدىكى بار. مانا مۇشۇنداق پىرقىلارنىڭكى ئۆزى، مانا ۋۇجۇدقا چىقىشتىكى سەۋەبى مانا مۇشۇ. مانا مۇشۇلار ئۇ ھەدىسكە ئۇنىمايلا، ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن قۇرئانغا مۇراجىئەت قىلىمىز دەپ، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى تەپسىر قىلىشتا ئۆزىنىڭكى خاھىشى بويىچە، ئۆزىنىڭكى خاتا ئەقىل بويىچە تەپسىر قىلىپ، شۇ بۇلارنىڭكى ئىچىدە پىرقە، پىرقە، پىرقىنىڭ ئىچىدە پىرقە مۇشۇنداقچۇ بولۇپ كەتكەن. بۇنى ئۇلار ئاندىن كېيىن ئىسلام دۇنياغا مانا كۈنىمىزگە كەلگۈچە مۇشۇنداق ۋابادىن ئىبارەت بولغان ئېغىر مانا مۇشۇنداق پارچىلىنىش ۋۇجۇدقا كەلگەن. ئەمدى ھازىرقى مۇشۇ ئىنكارچىلارنىڭكى ئۆزى مانا بۇنى بىلمەيدۇ. ئەسلى بۇنداق قىلىش، يەنى بىر ئادەم قوپۇپ، ھەممىسى ھەدىس مۇنداقكەن دەپ، مەن قۇرئانغا مۇراجىئەت قىلساق بولدۇق دېگەن بولسا، ئۇ ئادەم ئۆزىگە تۇشلۇق تېخى بىر نەرسە ئوقۇپ قالغان ئادەم بولسىمۇ مەيلى، ئەرەب تىلىنى ئوقۇپ بىر قانچە يىل، بىر ئۇستازنىڭ ئالدىدا تۇرۇپ، كىتاب كۆتۈرۈپ، بۇنداق ئوقۇغان ئادەم بولسىمۇ مەيلى، ھازىر ئۇ ئەرەب تىلىدىن ھېچقانداق خەۋىرى يوق. ئۇنى كېيىن ئاندىن قۇلاقتىن ئۇ يا بۇ يەردە ئاڭلاپ قالغان يا دورا ئېلىپ ئاشۇنداق قىلىپ قالغان، مۇنداق تېخى ئوقۇيدىغان، ھەتتاكى قۇرئان ياكى ھەدىسنىڭ ئۆزى تولۇق بىر شەكىلدە تەلەپپۇز بىلەن ئوقۇيالمايدىغان ئادەملەرنى چىقىپ، مانا مۇشۇنداق قىلىۋاتقانلارنىچۇ كۆرۈۋاتىمىز. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى ئارقىلىق نېمە بولغان بۇنىڭكى، مانا بۇ زاكاتنىڭكى ھەر مالنىڭكى قانچىلىك بېرىدىغانلىقى، قانداق ئادەم بېرىدىغانلىقىنىڭ ئۆزىنى مانا تەپسىلاتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىچۇ سابىت بولغان. مانا بۇنى قارىغان ۋاقتىمىزدا ھەدىسنى مانا زاكاتنىڭ ئەسلى، مەدىنەمدە، يەنى مەدىنەم كېلىشتىن بۇرۇن مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە پەرز بولغان. ئەمما ئۇنىڭكى مىقدارىنىڭ ئۆزى مەدىنەمدە نېمە قىلغان؟ ۋۇجۇدقىچۇ كەلگەن. شۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنەمگە كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭ ئەھكامى شۇ چاغنىڭ ئۆزىدە بۇيرۇق كەلگەن. شۇ چاغ باشلىغان. ئاندىن ناماز ئوقۇش، مانداق قىلىش، ئانى قىلىش، مانى قىلىش، مانى قىلسا ھارام بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. ئاندىن ئۇنىڭكى زاكاتنىڭكى پەرز بولۇشى، بەزى ئۆلىمالىرىمىز مەدىنەمدە ھىجرەت قىلغاندىن كېيىن دېسىمۇ، يەنە بەزىلىرى مانا مەككىدە بولغان دېگەن گەپنىڭ ئۆزى بۇ سەۋەبتىچۇ بولغان. ئەمدى بابۇ ۋۇجۇبى زاكاتى. ئەمدى بۇ زاكاتنىڭكى ۋاجىپ بولۇشىنىڭكى بابىدۇر. ئەمدى زاكاتنىڭ ۋاجىپ بولۇشى. ئەمدى بۇ يەردە بابۇ ۋۇجۇبى زاكات. يەنى بۇ ۋۇجۇب دېگەن نېمە؟ ۋۇجۇب دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى مەنىسى مۇستەھكەملەندى. رەسمىي بىر نەرسە بىر يەرگە چۈشۈپ، مانا تۆت پۇتى بىلەن بۇ ئادەم بۇ نەرسىنىڭ ئۆزى رەسمىي تۆت پۇت قىلىپ تۇردى. ھېچقانداق مىدىراپچۇ كەتمىدى دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئەسلى بۇ. بۇ يەنى كۈن ئولتۇرغاننىمۇ ساقاتەت دەيدۇ، ئەنە. بىر ھايۋاننى بىر يەرگە ياتقۇزۇپ قالغاننىڭ ئۆزىمۇ ساقاتەت، نېمە، ۋەجەبەت دەيدۇ. ۋەجەبەت دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇ شۈك تۇرۇپ مىدىرىماي مۇشۇنداق تۇرغاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ ۋەجەبەت. يەنى نېمە ئۇ؟ سۇبۇت ۋە تەھەققۇقتىن ئىبارەت بولغان نېمە ئۇ؟ مەنى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى زاكاتتىكى ۋاجىپ بولۇشى دېگەن گەپ. يەنى بۇ يەردە ئەمدى زاكاتنىڭ ئۆزى پەرز. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن ۋاجىپ دەپ ئىشلىتىپ، پەرز دەپ ئىشلەتمەيدۇ دېسە، مانا ئايەتتە بىز دېگىنىمىزدەك زاكاتنىڭكى پەرز بولۇشى قۇرئانى كەرىمنىڭكى ئايەتلىك سەۋەبى بىلەن، مانا قۇرئانى كەرىمدىكى ئايەتلەر بىلەن مەككىدە ۋاقىتنىڭكى ئۆزىدە پەرز بولۇشى باشلىغان. ئەمدى بۇنىڭكى قانچىلىك مىقدارىنىڭكى ئۆزى، مانا قانچىلىك مالدا قانچىلىك بېرىمىز، كىم بېرىدۇ دېگەنلىدەك مۇشۇنداق پەرئىي ئەھكاملارنىڭ ئۆزى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى ۋە قىلىقى ئارقىلىق، مانا سۆزى ئارقىلىق نېمە بولغان بۇ؟ مانا ۋاجىپچۇ بولغان. يەنى بۇ ۋۇجۇب دەپ ئىشلىتىش سەۋەبچۇ بىر تەرەپتىن بۇنى نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ. يەنى بۇ يەردە زاكات ۋاجىپ بولۇش دېگەن، يەنى ھەر بىر مالنىڭكى قانچىلىك كىمگە ۋاجىپ بولۇش دېگەن گەپ، مانا قاچان بولغان، مانا قايسى مالنى قانداق بولغان دېگەن گەپچۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە نېمە دەپ ئىشلەتتى شۇڭا؟ بابۇ ۋۇجۇبى زاكات دەپچۇ ئىشلەتتى. بولمىسا بابۇ پەرزى زاكات دەپ ئىشلەتسە شۇ بولدى دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بىرسىگە ۋۇجۇب دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتىن باشقا مەزھەپلەرنىڭ كۆز قارىشىچە ۋاجىپ بىلەن پەرز ھەر ئىككىلىسى نېمە؟ ئوخشاش. ئوخشاش دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مانا بۇ ئەھكام مەسىلىسىگە ئۆزىنى پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب، مۇباھ، مەكرۇھ ۋە ھارام ياكى مەكرۇھ تەھرىمىيە ۋە تەنزىھىيە، ئۇنىڭدىكى نېمە؟ ھارام دەپ نېمە قىلىدۇ؟ بۆلىدۇ. بۆلگەندىن كېيىن بۇ يەردە پەرز دېگىنى، بۇنىڭكى ھۆكمى قۇرئانى كەرىمدە بار. بۇ پەرزنى بىر ئىبادەت، بىر ئىشنىڭكى پەرز ئىكەنلىكىنى ئايەت ئىسپاتلايدۇ. ئايەت تەرىپىدىن كېلىدۇ، يەنى ۋەھىيدىن. ئۇنىڭكى ۋاجىپ ئىكەنلىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى ۋە سۆزى ئارقىلىقچۇ ۋۇجۇدقا كېلىدۇ. مانا بۇ ئارقىلىق ئۇنىڭكى ھۆكمى، مانا قىلىڭلار دېگەن مۇشۇنداق بۇيرۇق نېمە كەلگەن بولسا، بۇنىڭدىكى ئىسپات، بۇنىڭدىكى ھۆكۈم نېمە ئۇ؟ ۋۇجۇبنى بىلدۈرىدۇ. مانا ۋۇجۇبنى بىلدۈرگەندىكى بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى ئايرىمىز. مەسىلەن، ئىككى بايرام نامىزى، ۋىتىر نامىزى دېگەنلىدەك مۇشۇنداق نامازلارنىڭكى ئۆزىنى بىز نېمە دەيمىز؟ ۋاجىپ دەيمىز. ئۇنىڭدىن باشقا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاياتىدا تەرك ئەتمەي قالغان ئىبادەت ئىشلارنىڭ ئۆزىنى ۋاجىپ دەپچۇ قارايمىز. ئەمدى باشقىلارنىڭكى نېمىسىدە ۋۇجۇب دېگەن گەپ بىلەن پەرز دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە بۇ يەردە ئوخشاش. نېمە ئوخشاش. ئەمما بىز بۇ يەردە نېمە قىلىمىز؟ پەرق ئېتىمىز. ئەمدى بۇ يەردە بىزنىڭكى دېگەن گېپىمىزگە، ھەنىپىي مەزھەپكە ئاساسەن، زاكاتنىڭكى ۋاجىپ بولۇشى دېگەن، زاكاتنىڭكى ئايەتتە دېگىنىمىزدەك، ھەر بىر مالنىڭكى قانچىلىك مىقداردا، قانچىلىك، قايسى ئادەم قانچىلىك بېرىدۇ دېگەنگە قارىغان ۋاقتىمىزدا، بۇنىڭكى ۋۇجۇب ئىكەنلىك سۈننەت بىلەن نېمە بولغان؟ ۋاجىپچۇ بولغان. مانا بۇنى مانا كۆرسىتىپ، شۇڭا ئىمام بۇخارىي بابۇ ۋۇجۇبى زاكات دەپ نېمە قىلغان دەيمىز؟ بۇنى كەلتۈرگەن دەيمىز ئەمدى. يەنە ئاللا تائالانىڭكى «ۋە ئەقىمۇس سالاتە ۋە ئاتۇز زاكاتە» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ۋە ئەقىمۇس سالاتە ۋە ئاتۇز زاكاتە» دەپ، مانا بىر قانچە سۈرىلەرنىڭكى ئۆزىدە بۇ ئايەتلەردە مۇشتاقچۇ دېدى. دېگەن بولغاندىكىن، مانا بۇ يەردە مۇشۇ ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى سەۋەبى بىلەن، مانا زاكاتتىكى ۋاجىپ بولۇشى شۇ. يەنى زاكاتتىكى پەرز بولۇشى قۇرئانى كەرىمدىكى ئايەتنىڭكى سەۋەبى بىلەن نېمە بولىدۇ؟ پەرز بولىدۇ. يەنى ئىمام بۇخارىي ما ئايەتنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. يەنى ئاللا تائالانىڭكى «ۋە ئەقىمۇس سالاتە ۋە ئاتۇز زاكاتە» دېگىنى، يەنى زاكاتنىڭكى ئاشۇنداق پەرز، ۋاجىپ بولۇشى، مانا قۇرئانى كەرىمدىكى ئايەتتىكى سەۋەبى بىلەن نېمە بولغان؟ پەرز بولغان دەپ، بۇ يەردە بىر ئايەتنى چۇ كەلتۈرگەن. بۇنىڭدىن باشقا بولمىسا قۇرئانى كەرىمدە مانا 30 نەچچە يەرنىڭكى ئۆزىدە، مۇشۇنداق نېمىلەر بار؟ زاكاتنى بېرىشكە كەلگەن بۇيرۇق ئايەتلەرچۇ بار. بۇ يەردە بىرنى بۇ يەردە كىپايە قىلىپ قويدى. چۈنكى زاكاتنىڭ پەرز بولۇشى مۇشۇ ئايەتلەرنىڭكى سەۋەبى بىلەن بولىدۇ. بۇنى ئۇقۇپ قېلىڭ دېگەن ئۈچۈن ئۇقتۇردى. مانا ئاللا تائالا ناماز ئوقۇڭلار ۋە زاكاتچۇ بېرىڭلار دېدى. بىز ئەمدى ئۇيغۇرچە مۇشۇنداق تەپسىر قىلىمىز. ئەمما بۇنىڭكى ئەسلى، ئەرەبچە تەرجىمە قىلغان ۋاقتىمىزدا نامازنى تۇرغۇزۇڭلار. ئەقامە يۇقىمۇ دېگەن نېمىگە تۇرغۇزدى دېگەن گەپ. بۇ بىر قانچە قېتىم دېيىلدى. يەنى نامازنى تۇرغۇزۇڭلار دېگەن گەپ، نامازنى ئوقۇشنى مۇھاپىزەت قىلىڭلار. يەنى ھەر نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇپ، مانا مۇشۇنداق قىلىشنى داۋاملاشتۇرۇڭلار، مۇھاپىزەت قىلىڭلار، ساقلاڭلار دېگەنچۇ مەنىدە. يەنە بىر مەنىدە نامازنى تۇرغۇزۇڭلار دېگەن گەپ، يەنى نامازنى نامازدەك، يەنى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا كۆرسەتكەندەك، مۇشۇنداق، رۇكۇن، پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب ئىشلارنى، مانا قىلمىسا بولمايدىغان ئىشلارنى قىلماس قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنداق ناماز، نامازدەك بولغان ھالەتتە مۇشۇنداق قىلىڭلار دېگەن نېمىدە ئۇ مەنىدىچۇ بولىدۇ. شۇڭا بۇ يەردە نېمە دېدى؟ بۇ يەردە ۋەسساللۇ دېمىدى. ناماز ئوقۇڭلار دېمىدى. نامازنى تۇرغۇزۇڭلار. تۇرغۇزۇش نېمە بىلەن بولىدۇ؟ پۈتۈن نەرسە تولۇق شەكىلدە قىلسا تۇرغۇزغان بولىدۇ. ۋە ئەتۇ زاكات. زاكاتنى نېمە قىلىڭلار؟ كەلتۈرۈڭلار. يەنى ئەتا يەتى دەيدۇ، كەلدى دېگەن مەنىدە سۇلاسى مۇجەررەد. ئاتا يۇئتى ۋە ئاتۇ دېگەن گەپنىڭكى ئۆزى. مانا ئاتا، يەنى، ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن چىققان، ئەكرەمە يۇكرىم بابىدىن چىققان، كەلدى بولسا كەلتۈرۈش. يەنى زاكاتنى كەلتۈرۈڭلار. زاكاتنى نېمە قىلىڭلار؟ زاكاتنى ۋە نېمە، ۋە زەككۇ دېمەي، زاكات بېرىڭلار دېمەي، زاكات بېرىڭ دېگەن بولسا نېمە بولاتتى؟ زاكاتنىڭ ئۆزى ئۇ ئادەم كەلمەي، ئادەمنى قىچىرىپ ئەكىرىپ، مۇشۇ يۈگۈرتۈپ ئارقىدىن، مۇشۇنداق بەرسەڭمۇ بېرىڭلار، مۇشۇنداق، بېرىڭلار، يەنى زاكات مۇشۇنداق بېرىڭلار، كېلىپ قالسا، ئۆزۈڭ ئاپىرىپ بەرسەڭ بولىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە زاكاتنى بىر كەلتۈرۈڭلار دېگەن گەپ. زاكاتنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدە دېگەن سەككىز لايىق ئورۇنغا ئۆزۈڭلار ئاپىرىپ بېرىڭلار. مەن زاكات بەردىمغۇ، پۇل بەردىمغۇ دەپ ئۇنداق قىلماي، سىلەر ئادا قىلىشتىن ئىبارەت بولغان گەدىنى چۈشكەندىن كېيىن سىلەر بېرىپ، ئالىدىغان ئادەمنى ئۆزى ئۇنداق ماڭغۇزۇپ، ئۇنداق قىلماي دېگەندەك مۇشۇنداق مەنى چىقىدۇ بۇنىڭدا. ئەسلى شۇ. مۇشۇنى نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ. شۇڭا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى زاكاتنى بەرگەن ۋاقتىمىزدا قانداق بولۇش توغرۇلۇق مانا تەرغىبات ۋە نېمىسى بار، قىزىقتۇرىدىغان ھەدىسلىرىچۇ بار. بۇنى بىر قانچە شەرتچۇ قىلىدۇ. ھازىر بۇنىڭكى دەل ئەكسى. ئەۋ بەرمىسە، ھازىر ئىسلامىي دۆلەت ھاكىمىيەت بولمىغاندىن كېيىن، ھازىرقى ئەسلى زاكاتنى شۇ بېرىڭلار دېگەن ئىسلامىي دۆلەتنىڭكى زاكاتنى يىغىپ تەقسىم قىلىدىغان بىر ئورۇن بار. ۋەل ئامىلىنە ئەلەيھا دېگەن ئايەتكە ئاساسەن، مانا شۇ ئورۇننىڭ ئۆزىگە ئۆزىڭىز ئۇ خەقنى ئەۋەتىپ، ئۇنداق قىلمىسىمۇ، سىز ئۆزىڭىز ئىمانىنىڭكى مۇقتەزاسى بويىچە، ئىمانىڭىزدىكى سەۋەبتە ئۇنى ئاپىرىپ بېرىڭ دېگەن نېمە ئۇ گەپ. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما. ئەمدى زاكاتنىكى ھەم بۇنىڭكى پەرز، رۇكۇن، ئۇنىڭكى سەۋەبلىرىچۇ بار. ئەمدى پەرز، رۇكۇننىكى ئۆزى. مانا بۇ، ئۇنى نېمە قىلدۇق ئۇ يەردە؟ ئۇنىڭ ئۈچۈن توختالدۇق. يەنى زاكاتنىكى بىر مۇرەككەپ بىر ئىبادەت. بۇنىڭ ئىچىدە بىر قانچە نەرسە ۋۇجۇدقا چىقمىسا، ئۇچۇ بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن زاكات ۋۇجۇدقا چىقىدۇ. يەنى يۇقىرىدا مەلۇم مالنىڭكى ئۆزى بۇ ئادەم ئىگە بولغان بولسا، ئۇنىڭدىكى بېرىش گەدىنىكى شۇ پەرز بولۇش. بۇ نېمە ئۇ؟ پەرز، يەنى زاكاتنىڭكى ئاساس رۇكنى. يەنە بىرسى زاكاتنىڭكى يەنە بىر ئاساس رۇكنى ئىخلاس، يەنى خالىس. يەنى ئۇنىڭدا ھېچقانداق مېنىڭ پۇلۇم بىلەن، مېنى بېرىپ پۇل باركەن دەپ مۇنداق دەپ قالسۇن ئەمەس. خالىس ئۇ ئادەمنىڭكى ئۆزى رەسمىي ئىچىدە چىقىرىپ، ئۆز ئىختىيارى بىلەن ئۇ ئالغان ئادەم ھېچقانداق بىر نەرسە بىلدۈرمەستىن، يەنى ئۇنى كەمسىتىش، ئۇنداق بىر شەكىل بولمىسا، مۇشۇنداق نېمە قىلىش، ئۇنى بېرىش دەيدۇ، يەنى ئىخلاس. بۇ زاكاتنىڭ ئاساس نېمىسى ئۇ؟ رۇكنى. بىر رۇكنى شۇ ئۇ ئەمدى. ئەمدى سەۋەبىنى دېدۇق. ئەمدى بۇ يىل توشۇش كېرەك، دېگەندەك تۆت پەسىلدىن ئىبارەت بولغان. ۋە دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەبۇ سۇپيان. ھەدىس بايان قىلىپ بەردى دەپ زىكىر قىلدى بۇ ئىبن ئابباس. مانا پەيغەمبىرىمىز زىكىر قىلدى بۇ ئەبۇ سۇپيان. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى نېمە قىلدى؟ زىكىرچۇ قىلدى. ئەمدى بۇنى ئىبن ئابباس، بۇ يۇقىرىدا بۇ ھەدىسنىڭكى ئۆزى كىتابۇل ۋەھيىدە نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپ كەتكەن. مانا ئۇ يەرنىڭكى ئۆزىدە، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ سۇپيان مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە بۇ گەپنىڭكى ئۆزىنى بۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبۇ سۇفيان دەپ بەردىكەن. بۇ ۋەقەنىڭكى ئۆزىنىڭكى بولۇشى تارىخىي ھىجرىينىڭكى 8-يىلى، 7-يىلى بولىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئەبۇ سۇفيان، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن كېلىشىپ قالغان ۋاقىت ئۆزىدە، مانا ھۇدەيبىيە يىلى ۋە 7-يىلى. ئاندا بولغاندىكىن شۇ 7-، 8-يىل ئەتراپىدا مانا بۇ شامغا تىجارەتكە بارىدۇ. بارغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە مانا قۇستانتىن ئىبارەت بولغان ئىستانبۇلنىڭكى پادىشاھسى، نېمە ئۇ؟ يەنى، نېمە، قۇستانتىن شۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولغان؟ بۇ يەردە ئىران بىلەن بۇ رۇم ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ئۇرۇش بولۇپ، شۇ ۋاقىت ئۆزىدە رۇم ئەسكەرلىرىنىڭ ئۆزى، يەنى مۇشۇ قۇستانتىن، يەنى روما ئىمپېراتورلۇقىنىڭكى ئەسكەرلىرىنىڭ ئۆزىگە غەلىبە قىلىپ، ئۇنىڭدىكى بىر كۆزنى كۆچۈرۈش ئۈچۈن پەلەستىن مۇشۇ شام تەرەپنى زىيارەت قىلىشقا بارىدىكەن. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە بۇ قانداق بولغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكى زادى شۇ چاغدا پۇر كەتكەنغۇ، ئاڭلايدىكەن. ئاڭلىغاندىكى بۇ ئادەم شۇ شامغا كېلىپ، ئاندىن كېيىن بۇ يەردە ئۆزىنىڭ ۋالىيلىرىنىڭ قېشىغا چۈشۈپ، بۇ بىر ئوقۇپ باقاي دەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى يېقىن بىر تۇغقانلىرى بارمۇ ما ئەتراپتا؟ كەلگەن ئادەم بارمۇ دېگەندىكى بۇنىڭكى ئەسكەرلىرى ئادەم ھەممە يۈگۈرۈشۈپ ئاپىرىپ بۇ يەرنى تېپىپ كېلىدۇ. ئەبۇ سۇپياننى. ۋاي، بىز تېپىپ كەلدۇق، مۇشۇ ئادەمنى ئەكېلىڭلار دەيدۇ. ئەكېلىپ شۇ ۋاقىت ئۆزىدە بۇ گەپنى شۇ سورايدۇ. مانا سورىغان ۋاقىت ئۆزىدە مانا بۇ ئەبۇ سۇپيان شۇنداق دېگەن. نېمە دېگەن؟ نېمە دەپ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇنىڭغا دەپ بېرىش ئارقىلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بۇيرۇيدۇ بىزنى نامازغا ۋە زاكاتقا. يەنى ئۇ سېنى نېمە بۇيرۇيدۇ دەيدۇ. بىر قانچە يۇقىرىدا گەپ بارغۇ، ئوقۇدۇق ئەنە. بىزنى ناماز ئوقۇشقا، زاكات بېرىشكە ۋە سىلىگە. يەنى ئۆزىدىكى يېقىن بىر تۇغقانلىرىغا، ئۆزىدىكى بىر قورساقتىن چىققان، بولۇپ بىر قورساقتىن چىققان تۇغقانلىرىغا، مانا ئۆزىنىڭكى مۇشۇ مەنپەئەت ئالىدىغان، پايدا ئالىدىغان، مانا ياخشىلىق ئىشلارنىڭكى ھەممىسىدە ئورتاق بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاش تۇغقاننى ئورتاق قىلىدۇ. ئورتاق قىلىپ، ھە، مەن نېمە قىلدىم؟ ھە، مەن مانچە پايدا ئېپتىمەن، مانچە مەنپەئەتنى بەرگەننى بىللە يەيمىز، بىللە ئىچىمىز، بىللە كىيىمىز، بىللە ياشايمىز، دەپ بىر-بىرسى بىلەن مۇشتاق نېمە قىلىدۇ؟ ياخشىلىقنىڭ ئۆزىنى بۇ ئادەم ئۇلاپ تۇرىدۇ. مانا داۋاملىق مۇشتاق ئوتتۇرىڭلاردا مۇشتاق بىر ئىختىلاپ نەرسە بولسا، قاقىدا داۋاملىق ئۇلاپچۇ تۇرۇڭلار. ھەرگىز بۆلۈنۈش، پارچىلىنىپ، بىر-بىرسىگە گەپ قىلمايدىغان، ھازىرقىدەك تاشلىۋاتىدىغان ئۇنداق ئىشنى قىلماڭلار دېگەنگە نېمە قىلدى؟ بۇيرۇيتتى. شۇنىڭدەك ئىپپەتلىك بولۇشقا. مانا بىزنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىپپەتلىك بولۇشقا، روھىي تەرەپتىن، مەنىۋى تەرەپتىن خار، زەبۇن، ۋەيران بولۇشقا ئەمەس، ئىپپەتلىك، پاكىز بولۇشقا، ھەر قانداق نەرسىنى ئۆز قولىمىزدا ئىشلەپ، ئۆزىمىزنىڭ يۈزى ئاپئاق بولۇش دەرىجىسىدە مۇشتاق قىلىشقا، خەقنىڭ ھەققىنى يېمەسلىككە، بوغۇلۇۋالماسلىققا، ئوغرىلىماسلىققا، بۇنىڭغا نېمە قىلدى؟ بۇيرۇيتتى، دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ما يەردىكى مەيلىسى كەلتۈرۈشكە سەۋەب ئىمام بۇخارىينىڭكى، يەنى ئەبۇ سۇپياننىڭكى ئۆزى، ھەتتا مانا زاكاتنىڭكى پەرز بولۇشىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇسۇلمانلارغا بۇيرۇق قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ ئۇققاندىن كېيىنمۇ، يەنە مەككە مۇشرىكلىرى، مۇشرىك ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ كاپىرلار بۇنى نېمە قىلدى؟ ئاللىماقچە بىلىپ بولغان. ئاللىماقچە نېمە قىلىپ بولغانى؟ بىلىپچۇ بولغان. مانا بىلىپ بولغاندىن كېيىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن زاكاتنىڭكى ئۆزى نېمە؟ پەرز، يەنى ۋاجىپچۇ دېمەكچى ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن مۇشۇ ھەدىسنىڭكى نېمىسى، بەزى ئۆلىمالىرىمىز ئەبۇ سۇپياننىڭكى ئۆزى تېخى مۇسۇلمان بولمىغان ۋاقتى بولغان، بولغاندىن كېيىن، تېخى مەككىدىكى ۋاقتى بولغان، بولغاندىن كېيىن، ئۇ چاغدا زاكاتنىڭكى ئۆزىنىڭكى پەرز بولۇشى مەككىدە بولۇپ بولغان دېگەن مۇشۇ گەپنى نېمە قىلىدۇ؟ ئاساسچۇ قىلىدۇ. شۇڭا بۇ گەپنى دېيىشى ھېلىقى قۇستانتىنگە، ئەبۇ سۇپيان تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئىككى تەرەپ كېلىشىمدىكى ۋاقىتتىكى گەپ ئەمدى. ۋاقىتتىكى گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ ئاسىم زەھھاك، بۇ مەخلەت. بۇ ئادەم بولسا زەكەرىيادىن، زەكەرىيا بولسا ئىسھاقدىن، ئىسھاق بولسا يەھيا ئىبن ئابدۇللا ئىبن سەپىيدىن، بۇ ئادەم بولسا ئەبى مەبەدتىن، ئەبى مەبەد بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبەرگەن ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەمەنگىچۇ ئەۋەتكەن. مانا مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەمەنگە ئەۋەتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەمەننىڭكى ئۆزى ھازىرقى ئەرەبنىڭكى، ئەرەب يېرىم ئارىلىنىڭ جەنۇب تەرىپى. جەنۇب تەرىپىدە بىر قانچە ئىقلىمغا، بۆلگە، بىر قانچە رايونغىچۇ بۆلۈنىدىكەن. شۇنىڭ ئىچىدىن مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ بىر يەرگە ئاتىلىپ، شۇ يەرگە ۋالىي قىلىپ ئەۋەتىدىكەن. يەنى بىر قانچە ساھابىنى بىر قانچە يەرگە ۋالىي قىلىپ، ھەم ئۇنى قازى قىلىپ، ئەنە مۇشۇ ئەھكامنى ئۆگىتىش ئۈچۈن شۇ ئەۋەتىش ئىكەن. مانا بۇ ئەۋەتىشنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىكى مانا شۇ ھاياتىنىڭكى ئاخىرىدا، يەنى تارىخى، ھىجرەتنىكى 9-10-يىلمۇ ئەۋەتىدۇ. مانا بۇ مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ يەردە قېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا كېلىدىكەن، يېنىپ كېلىدىكەن. ئەمدى بۇ يەمەن خەلقىگە ئەۋەتكەن ۋاقتى يەمەن خەلقى قانداقتى؟ يەمەن خەلقى مانا ئۆلىمالىرىمىز دېيىشىچە شۇ ۋاقىت ئۆزىدە ئاساسەن يەھۇدىيتى، يەنى ئەھلى كىتابتى دېگەن مۇنداق بىر كۆز قارىشى بولىدۇ ئەمدى. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەمەنگە ئەۋەتىپ، شۇ ۋاقىت ئۆزىدە تۆۋەنكى گەپنى نېمە قىلغان دېگەن. نېمە دېگەن؟ سەن قىچىغىن، سەن ئۇلارنى دەۋەت قىلغىن، مانا ئاللا بىردۇر، باردۇر. جەزمەن مەن ئاللانىڭكى ئەلچىسىدۇرمەن دېگەن گۇۋاھلىققا بېرىشكە سەن ئۇلارنى نېمە قىلغىن؟ قىچىغىن دېدى. مانا بۇ دەۋەتنىڭ ئاساسىي ئۇسۇلىچۇ بۇ. ئىسلام دىنىمىزنىڭ دەۋەتى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ يەرگە بارغان بولساق، ئۇ يەردىكى ئىنسانلارنى بىرىنچى بولۇپ ئاندىن كېيىن مانا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن گەپنى دېيىش ئارقىلىق مۇسۇلمان بول دەيمىز. ئەگەر ئۇنىڭغا ئۇنىمىسا، ئاندىن كېيىن ئىككىنچى دەرىجىدە ئاندىن ئۇرۇشقىچۇ باشلايدىغان گەپ. يا ئۇنى نېمە قىلىڭ؟ بىزگە جىزيە تۆلەيسەن. ئەگەر ئۇنىڭغا ئۇنىمىساڭ، بىز ئۇرۇشىمىز دەيدىغانچۇ گەپ بولىدۇ. جىھاد ئۈچىنچى ئورۇندىچۇ كېلىدۇ ئەمدى. مانا شۇ ۋاقىت ئۆزىدە، مانا مۇشۇنى يەمەن خەلقىگە ئاللانىڭكى بار ئىكەنلىككە، ئاللا بىر بار ئىكەنلىككە، بۇنىڭغا گۇۋاھلىق بېرىشكە. زادى بۇ ئەھلى كىتابنىڭ ئۆزى ئاللا بىر، بىر دەيدۇ. لېكىن ئۇلار، مانا ئۇلارنىڭكى، مانا بىر دېسىمۇ، لېكىن ئۇنىڭكى بىر دەپ، يەنى بار دەپ، مۇشۇنداق ئېتىقاد قىلسىمۇ، لېكىن ئۇلار شىرك قىلىۋاتىدۇ. شىرك قىلىۋالغاندىن كېيىن نېمە دەيدۇ؟ ئىسا ئەلەيھىسسالام ئاللانىڭ ئوغلى دەيدۇ ئەنە. مانا بۇ ئىلاھ دېگەن ئۈچ دەيدىغان گەپ خاتا ئېتىقادقا ئاساسەن. شۇڭا ئۇ يەردە قالغان ئىلاھتىن ئىبارەت بولغان ئېتىقاد قىلىۋاتقان باتىل ئىلاھنىڭ ھەممىسى يوق. پەقەت ئاللا ئىلاھ دەڭلار. ئۇنىڭدىن كېيىن بۇنى دېسەڭمۇ، لېكىن سىلەر مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭكى پەيغەمبىرى دېمىسەڭلارچۇ بولمايدۇ. بۇنىڭدىكى دېسەڭلار، ئىسلام دىنىغا كىرگەن بولسىلەر. بولمىسا ئەھلى كىتابنىڭكى ئاساسىي، مانا نېمە ئۇ؟ مانا تەۋرات، ئىنجىل ئۆزگىرىپ كەتمىشنىڭ ئالدىدا بۇلار لا ئىلاھە ئىللاللا دەيتتى. بۇ مۇسۇلمان بولاتتى. ئەمدى مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاشۇنداق بولغاندىن كېيىن، ئەمما ئۇنىڭكى ئەمدى، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن ئۇنىڭكى پەيغەمبەر ئەمەلدىن قالدى. قالغاندىن كېيىن مانا مۇسۇلمان بولۇشى جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن، لا ئىلاھە ئىللاللا، لا ئىلاھە ئىللاللا دېگەندىن كېيىن مۇھەممەد رەسۇلۇللا دېمىسىچۇ بولمايدۇ. مانا بۇ، شۇڭا بۇ گەپنىچۇ دېگەن. مانا مۇشۇ نۇڭغا نېمە قىلغىن؟ چاقىرغىن. ئەگەر ئۇلار بويسۇنسا، بۇلار بۇ ئىشقا بويسۇنۇپتۇ. ھە ماقۇل، ۋاي ئاللا بار بىر دەپ، لا ئىلاھە ئىللاللا دەپ، مۇھەممەد رەسۇلۇللا دەپ ئىچ-ئىچىدە گۇۋاھلىق بەردىم دەپ مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇلار مۇشۇنىڭغا بويسۇنغان بولسا، ئاندىن كېيىن تۆۋەنكى ئەھكاملار كېلىدۇ. شۇڭا بىر ئادەمگە نىسبەتەن مۇكەللەپ بولغان كاپىرغا بىرىنچى بولغاندا ئىسلام دىنىغا كىرىش، يەنى نېمە ئېيتىش؟ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېيىش. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى ئەھكامچۇ ئۇ ئادەم گەدىنىگىچۇ چۈشىدۇ. بولمىسا نېمىشقا دەيسىز لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ، مەن مۇسۇلمان دەپ؟ ئۇنداق مۇسۇلمان دېگەندىن كېيىن سېنىڭ ئۈستۈڭگە شۇ گەپنىڭكى سەۋەبىدىن بىر قانچە مەجبۇرىيەت گەدىنىگە چۈشۈپ قالىدۇ. ئۇنىڭ بىرىنچىسى قاۋۇل، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا بىلدۈرگىن ئۇلارغا، شۇنى بىلدۈرگىنكى، جەزمەن ئاللا ئۇلارغا مانا ھەر كېچە-كۈندۈزدە بەش ۋاق ناماز پەرز قىلدى دېگەن گەپنى ئۇلارغا نېمە قىلغىن؟ بىلدۈرگىن دېدى. مانا بىر كېچە-كۈندۈزدە بەش قېتىم، بەش ۋاقىتنىڭكى ئۆزىدە پەرز نامازنىچۇ ئۇ نېمە قىلدى؟ پەرز قىلدى. ئوقۇمىسا قەتئىي بولمايدۇ دەپ، مانا ئاللا تائالا ئۆزى نېمە قىلدى؟ بۇنى پەرزچۇ قىلدى. بۇنى بىلدى. بۇنىچۇ بىلدى. ئەمدى ئۇلار بۇ ئىشقا نېمە قىپتۇ؟ بويسۇنۇپتۇ. ھاي راست، بىز مۇشۇنداق بىر كەچكە ناماز ئوقۇيمىز دەپ ئاشۇنداق قىلغان بولسا، بىلدۈرگىن ئۇلارغا شۇنىكى جەزمەن ئاللا تائالا ئۇلارغا، مانا ئۇلاردىن، ئۇلارنىڭكى مېلىرىدا ئېلىنىدىغان بىر سەدىقە بار. سەدىقە بار دېگەننى بىلدى. كى بۇ سەدىقىنىڭكى ئۆزىنى ئۇلارنىڭكى بايلىرىدىن ئېلىنىدۇ ۋە ئۇلارنىڭكى كەمبەگەنلىرىگە نېمە قىلىدۇ؟ قايتۇرۇلىدۇ. سەن بۇنىچۇ بىلدۈر ئۇلارغا دېدى. دېمەك، دېگەندىكى، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئىسلام دىنىمىزنىڭكى، مانا زاكاتنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا پەرز قىلغان ئۈچىنچى نېمە ئىكەن؟ رۇكۇن ئىكەن. مانا رۇكۇ بولۇپ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى يەمەنگە ئەۋەتىۋاتقان ۋاقتى ئۆزىدە، ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە مۇشۇ گەپنى نېمە قىلغان دېگەنتى. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئىسلام دىنىمىزدىكى مانا زاكات ئۈستىدىكى دېيىلگەن نېمىسى ھۆكمى پەرز. نېمە قىلدى؟ شۇڭا ئوچۇق ئاشكارا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىپتەرەزە دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ پەرز قىلدى ئاللا تائالا دېدى. يەنە بىرسى ئاندىكى زاكاتنىڭكى ئۆزى بۇ يەردە مەلۇم مىقداردىكى نىسابقا يېتىش كېرەك دېدۇق. يەنى مەلۇم بىر مال مەلۇم بىر مىقدارغا يېتىش كېرەك. يەنى نېمە؟ ھەر مالنىڭكى بىر ئۆلچەم بار. مانا ئاۋايەتتە دېگىنىمىزدەك تۆگە، قوي، كالا، ئۇنىڭدىن باشقا ئالتۇن، كۈمۈش، پۇل. مانا مۇشۇ مالنىڭكى ئۆزى مەلۇم مىقدارغا يەتكەندىكى بۇ ئادەم باي بولىدۇ. يەنى قانچە؟ قانچىلىك؟ يەنى 80 گرام ياكى 85 گرام قارشىلىق بۇ ئادەمنىڭكى ئۆزىدىكى يېنىدا يا بىر يەردە يا بىر ئادەم بېرىپ تۇرغان پۇل بولغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا باي دەيمىز. مەيلى ئۆرپ-ئادەت باي دېسۇن، دېمىسۇن. بۇ ئادەم زاكات بېرىش ۋاجىپ بولىدۇ، ئېلىشچۇ ئەمەس. مانا بۇ نېمىشقا بۇنى بۇنداق بىلدى، بۇنى نەدىن چىقاردۇق؟ مانا مۇشۇنداق ھەدىستىن چىقاردۇق. يەنى باينىڭكى ئۆزىدىن زاكاتنى ئېلىنىدىكەن. كەمبەغەل بولغان ئادەمگە بېرىلىدىكەن. ئۇنداق بولغاندىكىن باي بولغان ئادەم كىم ئۇ؟ باي بولغان ئادەمنىڭكى قانچىلىك بولسا باي بولىدۇ دېگەننىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدە بۇنى نېمە قىلىپ بەردى؟ بايانچۇ قىلىپ بەردى. قانداق بولدى؟ بىر ئادەمنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە 200 دىرھەم بولسا، ياكى بولمايدۇ 20 مىسقال ئالتۇن بولسا، ياكى بولمايدۇ ئۇ ئادەمنىڭكى 85 دانە تۆگىسى بولسا، ياكى 40 دانە قويى بولسا، ياكى بولمايدۇ 30 دانە كالىسى بولسا، بۇ ئادەمنىڭكى باي بولۇپ، بۇ ئادەمنىڭكى مانا شۇ بېرىش تېگىشلىك بولغان نەرسە شۇ بېرىش كېرەك دەپ نېمە قىلدى؟ ئۇنى بەكەتتى. ئاندىن بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى باي بولۇشى مانا مەلۇم مىقداردىكى شۇ بەكىتىلگەن ئاش نەرسىگە يەتكەن بولسا، بۇنى ئىسلام دىنىمىزدا باي دەيمىز. ئەمما ئۆرپ-ئادەتتە ئۇنى باي دېمىسە، ئۇ ئۆرپ-ئادەت ئىشىمىزچۇ يوق. ئاندىن بولغاندىن كېيىن مۇشۇ مانا ھەدىسكە ئاساسەن، مانا بۇ زاكاتنىڭكى ئۆزى بايلاردىن ئېلىنىپ، كەمبەغەللەرگە بېرىلىدىكەن. كەمبەغەللەرگە نېمە قىلىدىكەن؟ بېرىلىدىكەن. بۇ يەردە ئەمدى ئۇلاردىن ئېلىنىپ، ئۇلارنىڭكى كەمبەغەللىرىگە دېدى. ئۇلارنىڭكى كەمبەغەللىرىگە دېيىشنىڭ ئۆزى، زاكاتنىڭكى ئۆزى نەدە ئېلىنغان بولسا، شۇ يەردىكى كەمبەغەللەرگە بېرىش. ئىسلام دىنىمىزدا زاكاتنىڭكى ئاساسىي غايىسى ئىنسانلارنىڭكى ئوتتۇرىسىدىكى نامراتچىلىق ۋە كەمبەغەلچىلىككە نېمە قىلىش، ئۇنى تۈگىتىش. ئۇنىڭ ئۈچۈن يوق قىلىش، يوق قىلىش ئارقىلىق كەمبەغەل ۋە مىسكىن غېرىبلەرنىڭكى ئۆزىمۇ مانا مەلۇم مىقداردىكى ما ھاياتى دۇنياغا كەلگەندىن كېيىن بۇنىڭكى نېمەت ۋە بەزى بىر ئارتۇقچە پايدىلىنىش كېرەك. بۇ بۇنداق پۇت-قولى ھەممىسى ھېلىقى بوغۇلغان ھالەتتە ئۇنداق بىر مەنپەئەتىدىن، مانا بۇ دۇنيانىڭكى مەنپەئەتىدىن ئۇنى مەنپەئەت ئالمايدىغان ئۇنداق بىر ھالەتتە كېتىش توغرىچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز زاكاتنى نېمە قىلغان؟ پەرزچۇ قىلغان دەيمىز ئەمدى. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ھەفس ئىبنى ئۆمەر. دېدى ھەفس، ھەدىس بايان قىلغان بىزگە شۇبە، شۇبە بولسا ئىبنى ئوسمان ئابدۇللا ئىبنى مەۋھەبتىن، بۇ ئادەم بولسا مۇسا ئىبنى تەلھىدىن، مۇسا ئىبنى تەلھە بولسا ئەبى ئەييۇب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم دېدى. ئۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇنداق دەپتۇ. خەۋەر بەرسە ماڭا بىر ئەمەلنىكى كىرگۈزىدۇ، بۇ ئەمەل مېنى جەننەتكە كىرگۈزىدۇ. مۇشۇنداق بىر ئەمەلنى ماڭىچۇ دېسىلە، خەۋەر بەرسە، دەپ بەرسىلە، دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما لەھۇ، ما لەھۇ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، ما لەھۇ، ما لەھۇ. نېمە بولدى ئۇنىڭغا، نېمە بولدى؟ دەپتۇ. دېگەندىكى ۋە دېدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەرىبۇن ما لەھۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ ئادەم كىم؟ مانا بۇ تۆۋەندىكى، يەنە بىر ھەدىس بار. بۇ ھەدىستىكى ئۆزى يەنە ئەبۇ ھۇرەيرە، رىۋايەت قىلغان ھەدىس. مانىدا ئەبۇ ئەييۇب ئەنسارى رىۋايەت قىلغان ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان بۇ تۆۋەنكى ھەدىستە ئەرابىي دەيدۇ. ما ھەدىسنىڭ ئۆزىدە بىر ئادەم دەيدۇ. بەزى ئۆلىمالار بۇ ئىككىسى بىر ئادەمتى دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالار ياق، ۋەقە ئىككى، ئىككى ئادەم بۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇنىڭدا بۇنداق، دېيىشنىڭكى ئۆزىدە، يەنى باشقا بىر مۇھەددىس ئالىملارنىڭ رىۋايىتىدە، مانا بىر ئادەم، يەنە بىر ئىسمىنى نېمە، ساھابىنىڭكى ئۆزى شۇ، مەككىگە كىرىدۇ. يەنى نېمىگە؟ كۇپىغا بارىدۇ. كۇپىغا بارغاندىن كېيىن ئۇ يەردە كۇپىدا يەنە شۇ ۋاقىتتا ئۆزىدە بىر گەپنى ئاڭلاپ، ۋاي، مۇشۇنداق پەيغەمبەر چىقىپتۇ دېگەن بىر گەپنى، مۇخەنتىممۇ بىر قەبىلىسى بىر ئۆمەك بولغان بىر ئادەم. ئاشۇ يەردە بىر بېرىپ كېلەي دېگەن ئارىلىقتا قانداق بولغان بۇ، كۇپا تەرەپكە بېرىپ، شۇ يەردە بىر يەرگە كىرىپ كېلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى يەنە بىر ساھابىنى بىر دەپ بەرگەن بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مۇشۇنداق نېمە قىلىشنى سوراپ قالدىكى بۇ ئادەم، ۋاي، مەن مۇشۇنداق بولغان دەپ، بۇ ئادەم ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئىزدەپ يۈرۈپ، مەزمۇنى شۇ. شۇ بىلەن بۇ ئەرپاتتا شۇ توققۇزىنچى يىلىغىمۇ، 10-يىلىمۇ توغرا كېلىپ قالىدىكەن. شۇ يەردە ئەرپاتقا بېرىپ، ئۇ يەردە ئاندىن كېيىن كىم ئۇ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە تېپىپ، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ دېگەندىكىن شۇ يەردە ئاپىرىپ، بۇ ئادەم ئۈستىگە يۈگۈرۈپ بېرىپ، ئاشۇنداق ماڭىدىكەن. ماڭغاندىن كېيىن بۇ نېمە بولدى بۇ ئادەمگە؟ نېمە بولدى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى شۇ. بۇ يەردە ئەمدى قالە دېگەن گەپنى بەزى رىۋايەتتە قالۇ دېگەن گەپ بار. ئەسلى بۇ توغرا كېلىدىكەن دەيدۇ. يەنى بۇلار دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدىكى ساھابىنىڭ ئۆزى، نېمە بولدى بۇ ئادەمگە؟ نېمە بولدى؟ نېمانداق ئالدىرايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىغا يۈگۈرۈپ كىرىپ؟ دېگەن گەپنى شۇ دەيدۇ، دەيدۇ. مانا دەمدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن قالە دېگەن بۇ ۋاھىد زىكىر، زىمىر. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولدى، بۇ نېمە بولدى، نېمىشقا بۇنداق دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھېلىقى تۆگە مىنىپ كېتىپ بارغاندىن كېيىن قالغان ئادەم ئىشتىپ يۈرۈپ، ناھايىتى قىستاپ ئاپىرىپ، مۇشۇنداق مۇزاھىمتۇ دەيدۇ، يەنى قىستاپ ئاپىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈرمەن دەپ ئاشۇ تۆگىنىڭكى نېمە نۇقتىسىنى ئاشۇ تۇتۇپ ئاشۇنداق قىلىدىكەن. نېمە بولدى بۇ ئادەم يۈگۈرۈپ كەلگەندىن كېيىن، نېمە بولدى بۇ ئادەمگە، نېمە بولدى دەپ قالغان ساھابىلەر ئاشۇنداق دەپ كېلىدىكەن. نېمە ئۇنداق قىلىسەن دەپ ناھايىتى نېمە بولغاندىن كېيىن، شۇ ۋاقىت ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دەيدۇ. ئەمدى مانىڭدا قالە دەپ بار، بۇ يەردە قالىنىڭ پايدا يوق. باشقا رىۋايەتتە قالۇ دەپ بار، شۇڭا بۇنداق دەپ مەنە قىلدۇق. ئەمما ما رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا نېمە بولدى، نېمە بولدى دېگەن گەپ. ئەمدى دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەمدى، قالغان نېمە بولدى، نېمە بولدى دېگەندىن كېيىن، ئەرەبۇن مالۇھۇ. ئەرەبۇن. بۇ بىر گەپ. مالەھۇ يەنە بىر گەپ. بۇ ئىككىسى يېقىن كەلسىمۇ، لېكىن ئىككىسى ئايرىم گەپ. يەنى نېمە دېگەن گەپ بۇ؟ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەرەبۇن. ئەرەبۇن دېگەن ھاجەت. ئۇنىڭ ھاجىتى باردۇر. بۇ مۇبتىدائى مەھزۇپنىڭ خەبىرىدۇر. ياكى بولمايدۇ، مۇبتىدائى مەھزۇپنىڭ خەبىرى بولسا، ياكى بولمايدۇ، ئۇنىڭكى خەبىرى مەھزۇپ بولۇپ، ياكى بولمايدۇ، مۇبتىداسى بار. نېمە دېگەن گەپ؟ ئەلەھۇ ئەرەبۇن. مانا ئۇنىڭ ئۈچۈن بىر ھاجەت باردۇر. نېمە بولدى؟ مالەھۇ. نېمە بولدى ئۇ ئادەمگە؟ ئۇنىڭ بىر ھاجىتى باركەن. شۇ مۇشتاق ئاشۇ قىستاپ يۈگۈرۈپ مۇشتاقچۇ كېپتۇ دېگەن نېمىنى دەيمىز؟ مەنىنى شۇ بىلدۈرىدۇ دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەرەبۇن لەھۇ دېگەن گەپ ياكى لەھۇ ئەرەبۇن دېگەن گەپ. ئەمدى ئەرەبۇن دېگەن گەپنىڭ ئۆزىدە ئەرەبە يەرىبۇ ياكى ئەرىبۇن، ئەرەبە ياكى يەرەبۇن دېگەن مازى مەنىسىنى ئىشلىتىدۇ. يەنى ئىشلەتكەن ۋاقتىدا بۇ ئادەمگە ھاجەت بوپتۇ. ياكى بولمايدۇ. يەنە بىر مەنىدە ئەرەب دەپ كەلسە، ئەرىبۇن دەپ كەلسە، ئەرىبۇن دەپ كەلسە، ناھايىتى ھوشيار، سەزگۈر، ناھايىتى ئىشنى ئوبدان بىلىدىغان ئادەم دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتتە ئا گەپنى ماڭا جەننەت كىرگۈزىدىغان بىر يولنىڭ ئۆزىنى كۆرسەتسىلە. ئەمدى يەنە بىر رىۋايەتتە، ئىمام مۇسلىمنىڭكى، ما رىۋايەتتە ئىمام بۇخارىنىڭ جەننەت كىرگۈزىدىغان بىر ئەمەلنى ماڭا دەپ بەرسىلە دەيدۇ. يەنە بىر ئىمام مۇسلىمنىڭ رىۋايىتىدە ماڭا جەننەت كىرگۈزىدىغان ۋە دوزاختىن يىراق قىلىدىغان بىر ئەمەلنى دەپ بەرسىلە دەيدۇ. دېگەندىكى پەيغەمبەر ما گەپنى ئاڭلاپ، ھە، بۇ ئادەم ھوشيار، سەزگۈر ئادەمكەن. بەك ئىشنىڭ ئېپىنى بىلىدىغان ئادەمكەن. ھە، ئەرەبۇن دېگەن گەپ، يەنى ناھايىتى سەزگۈر، ھوشيار ئادەمكەن. نېمە بولدى بۇ ئادەمگە؟ ساق ئادەم كۆردۈڭمۇ ما سوئالىنى؟ سوئال سوراۋاتقاننى دېگەن گەپ. نېمە بولدى؟ ئاشتاقچۇ ھوشيار ئادەمكەن، ئاشتاق مۇھىم گەپنى سوراپ، مۇشتاق قىلىۋاتىدۇ، دەپ پەيغەمبەر مۇشتاقچۇ دېدى، دەپ ئاشتاق نېمە قىلىمىز بۇنى دەيمىز. شۇڭا پەيغەمبەر شۇنداق دېدى. ئەرەبۇن مالەھۇ. يەنى ئۇ ئادەم ناھايىتى ھوشيار ئادەمكەن، نېمە بولدى، نېمە بولدى دېمەڭلار، ئۇنداق قىستاپ يۈگۈرۈپ كەلگەن بولسا، مانا ئالاھىدە بىر سوئالنى سوراپ، مانا مۇشتاق كېپتۇ دەپ پەيغەمبەر شۇنداق دېدىكەن. جەننەتكە كىرىدىغان ئەمەل، ئەمەلنىڭ ئۆزى سېنى جەننەتكە كىرىدىغان ئاللا تائالاغا ئىبادەت قىلىسەن. ۋە ئاللاغا ھېچقانداق نەرسىنى قىلمايسەن، شېرىكچۇ كەلتۈرمەيسەن. ئەمدى بۇ يەردە ئاللاغا ئىبادەت قىلىسەن دېسىچۇ بولاتتى. لېكىن ۋەلا تۇشرىكۇ بىھى شەيئەن دېيىشى، چۈنكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى مۇشرىكلار ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئاشۇ كىشىلەرنىڭكى ئاساسىي مانا بۇ ئىبادەت قىلىشتىن ئىبارەت بولغان ئاللاغا ئىبادەت قىلىمىز دەيتتى. مەيلى مۇشرىك بولسۇن، چۈنكى بۇلار دەيدىكى، بىزنىڭكى ما تىكىۋالغان بۇتىمىزنىڭ ئۆزى بۇنىڭغا ئىبادەت قىلىمىز. بۇنىڭكى ئۆزى مانا ئاللا بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا ۋاسىتە، ياخشى ئادەم بولغاندىكىن، ۋاسىتە بولغاندىكىن بۇ ئادەم بىزنىڭ ئىبادىتىمىزنى مانا ئوتتۇرىغا ئادەم قويىمىز. شۇ قىلىش ئارقىلىق بىزگە بۇنچە، ئاللاغا شۇ يەتكۈزىدۇ دەيتتى. شۇنىڭدەك مانا خىرىستىيان يەھۇدىيلارمۇ شۇتى. ئۇلار دەيدىكى، ئىسا ئەلەيھىسسالام، مانا ئۇنىڭدىن باشقا ئېتىقاد قىلىۋاتقان يەھۇدىيلارنىڭ خاتا نېمىسى، بىز بۇنىڭغا قىلىش ئارقىلىق بۇنىڭكى ئۆزى بىزنى ئاللاغا يەتكۈزىدۇ دەيتتى. بۇ چاغنىڭ ئۆزى نېمە يوق، ئاتېئىست، دىنسىز يوقتى. ئاساسىي دېگەن. مەلۇم دەرىجىدە دەھرىي دەپ بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزى ناھايىتى ئازدى. چۈنكى دەھرىي بولغان ئادەمنى، دىنسىز، ئاتېئىست بولغان ئادەمگە نىسبەتەن خىتاب قىلىش توغرا ئەمەس. چۈنكى بۇ ئاتېئىست بولۇشنىڭ ئۆزى، دىنسىز بولۇشنىڭ ئۆزى ئەقىلغا ۋە مەنتىققا تۈپتىن ئۇيغۇن ئىشى ئەمەس. تۈپتىن زىت. قاراپ تۇرۇپ بىر نەرسىنىڭ ئۆزى، مانا سانىغىلى بولمايدىغۇ، بۇ توغرا ناھايىتى جىق مەزمۇن. بۇ نەرسىنىڭ ئۆزى ئۆزلۈكىدىن بولۇپ قالدى، مۇشتاق بولدى دەپ ئۇنى ئىنكار قىلىپ تۇرۇۋالغاننىڭ ئۆزى بۇ ساراڭ. مۇنداق بۇرۇنقى تىلى بويىچە ئېيتقان ۋاقىت ئۆزى. شۇڭا ئۇنىڭدا قۇرئانى كەرىم ئۇنىڭ ئۈستىدە توختالمايدۇ ئانچە. بۇنىڭ ئۈستىدە توختالماي، پەقەت مانا ئاللاغا ئىبادەت قىلىش بولغان ئۇلۇھىيەت ۋە رۇبۇبىيەتنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ خالىقىيەت دېگەندەك بۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ. چۈنكى ئۇلار مانا بىر كۈچ بار دەيدۇ، لېكىن كۈچ قاۋۇ، ئۇنى ئۇقالمايدۇ. ئۇقالمىغاندىن كېيىن بەزىلەر تاشقا، بەزىلەر قۇياشقا، بەزىلەر ئايغا، بەزىلەر مانا يولۋاسقا، بەزىلەر ئېشەككە، بەزىلەر كالىغا، مانا بەزىلەر ئادەمگە، بەزىلەر ھەيكەلگە ئۆزى ياسىۋالغان قولىدا. مانا مۇشۇنداق ئىبادەت قىلىشنىڭ سەۋەبى شۇ. مانا شۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇ پەيغەمبەر بۇنىڭكى ئاخىرىدا لا تۇشرىكۇ بىھى شەيئەن دېگەن گەپنى قىلىپ قويۇش شۇ. سەن ئىبادەت قىلساڭمۇ، لېكىن ئاللاغا ھېچقانداق بىر نەرسە ئورتاق قىلمايسەن. ما ئىبادەتتە، ئۇبۇدىيەتتە. ۋە نامازنى مانا مۇشۇنداق قىلساڭ، شۇنىڭ بىلەن بىرلىكتە نامازنى ئوقۇيسەن، زاكاتنى بەرسەن، رەھىمىگە نېمە قىلىسەن، بۇنىچۇ ئۇلايسەن. يەنى ئۆزۈڭنىڭكى ئانا بىر، ئاتا بىر تۇغقانلىرىنىڭ ئۆزى ساڭا ئەسكىلىك قىلىپ تۇرسىمۇ، مانا مۇشۇنداق ئەسكىلىك قىلىپ، مۇشۇنداق ئۇرۇشۇپ تۇرسىمۇ، سەن ئۇنىڭغا ياخشىلىقنى يەتكۈزۈپ، قانداق قىلىسەن؟ داۋاملىق يوقلاپ تۇرىسەن، بېرىپ تۇرىسەن، قىچىرىسەن، زىيارەت قىلىسەن، مۇشۇنداق خەير-ئېھسان قولۇڭغا يەتكەن بولسا، ئېشىپ قالغان بولسا، ئۇنى بېرىپ تۇرىسەن. مانا مۇشۇنداقچۇ قىلىسەن. مانا مۇشۇنداق قىلساڭ، ئاندىكى جەننەتكە بۇ ئەمەلنىڭ ئۆزى سېنى ئەكىرىشكە سەۋەب بولىدۇ، دېدى. ھەم دوزاخقا ئەكىرمەسلىككە نېمە بولىدۇ؟ سەۋەبچى بولىدۇ، دېدى. ئەمدى يۇقىرىقى ئايەتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ناماز ئوقۇش ۋە زاكات بېرىشنى نېمە قىلدى؟ پەرز قىلدى دەپ، مانا مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسى مۇشۇنداق دەيدۇ. ما ھەدىسنىڭ ئۆزىدە زاكات بېرىسەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر نېمىنى، ھەج ۋە روزىنىچۇ دېمەيدۇ. ئانىدىمۇ شۇ، مانىدىمۇ شۇ. ھەم تۆۋەنكى ھەدىسنىڭ ئۆزىدە روزا دېيىلىدۇ. مانا ئەبۇ ھۇرەيرىنىڭكى ھەدىسىدە مانا روزا تۇتۇشى كېرەك دەپ ئەرابىيغا. بۇنداق دېيىشلىكى ئۆزى نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ خىتاب قىلغان ئالدىدىكى ئادەملەرنىڭكى ئەھۋالىغا قاراپ شۇنداق نېمە قىلدى؟ جاۋابچۇ بەردى. ھەم ماكان، ھەم شەخسىينىڭكى ھەر خىل شەخسىي بولۇشى ئېتىبارىدىن، ھەم مۇقتەزايى ھال دەيمىز. مانا شۇنىڭغا قاراپ نېمە بەردى؟ جاۋاب بەردى. بۇ يەردە دېگەنلىرىنىڭ ئۆزىدىن ناماز، زاكات، نېمە، روزا تۇتمىسىمۇ، ھەج قىلمىسىمۇچۇ بولىدىكەن دېگەنلىكچۇ ئەمەس. بۇ گەپنىڭ ئۆزى يەنە بىر نېمىسىدە، بەزى راۋىيلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ساھابىنىڭ ئۆزى رىۋايەت قىلىپ ياكى بولمايدۇ، ئۇنىڭدىكى راۋىيلارنىڭ ئۆزى مۇھىم بولغان تەرىپىنى دەيدىغان، ئەمما مۇھىم بولمىغان تەرىپىنى دېمەيدىغان ئاشۇنداق بىر ھالەتچۇ بار. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر زادى ھەممىنىچۇ دېگەن. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق. ئۇنداق بولغاندىكىن ماياگە نىسبەتەن ھەم ساھابىلەرنىڭكى ھەم تابىئىنلارنىڭ دەپ بەرگەن ئادەمگە نىسبەتەن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاشۇ ھەممە تولۇق ئاڭلىسا، مەسىلەن، ساھابىنىڭ ئۆزى مانا دەپ بەرگەن ئادەمگە نىسبەتەن يا نېمىسى مۇھىم، شۇنى دەيتتى. شۇنى دېگەندىكىن بۇ يەردە ھەرگىز مانا بۇ يەردە رامىزاننى ياكى ھەجنى قىلىپ قويدى ۋە ئۇنىڭدىن باشقا جىھاد. مانا جىھادنىڭكى ئۆزى نېمە؟ پەرز. بۇنىڭكى گەپنى قىلىشماسلىقتىكى ئۆزىچۇ، مانا بۇ سەۋەبتىچۇ بولغان. ۋە دېدى بەھز. ھەدىس بايان قىلدى بىزلەرگە شۇبە. دېدى شۇبە، ھەدىس بايان قىلدى بىزلەرگە مۇھەممەد ئىبن ئوسمان ۋە ئۇنىڭ ئاتىسى ئوسمان ئىبن ئابدۇللا. شۇنداق دەپكى، بۇ ئىككىسى ئاڭلىدى مۇسا ئىبن تەلھەدىن. بۇ مۇسا ئىبن تەلھە بولسا ئەبۇ ئەييۇب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مەن مۇشۇ ھەدىسنى نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ما ھەدىسنى رىۋايەت قىلسا راۋىينىڭكى سەل ئۆزگىرىش نېمىسى بار، بۇنى دەۋاتىدۇ ئىمام بۇخارىي. ئۇ دېدى ئىمام بۇخارىي، ئەبۇ ئابدۇللا ئىمام بۇخارىي. قورقىمەن شۇكى بولغاي، مۇھەممەد غەيرىي مەھپۇز بولغاي. گەپ شۇنىڭ ئەمەستۇر، ئۇ نېمە؟ ئۇ كىمدۇر؟ ئەمىردۇر. ئەمدى ئايەدە بىزگە، مانا ما يەردە رىۋايەت قىلىشتا، بۇ نېمە دېدى؟ ئىبنى ئوسمان دېدى. يەنى ئوسماننىڭكى ئوغلى دېدى. ئوسماننىڭكى ئوغلى دېگەندىن كېيىن، ما يەردىكى شۇبىنىڭكى قىلغان يەنە بىر رىۋايىتىدە مۇھەممەد ئىبنى ئوسمان دەپتۇ. مۇھەممەد ئوسمان دەپتۇ ئىسمىنى ئاتاپ. ئەمدى بۇ مۇھەممەدنىڭ ئاتىسى ئوسمان ئابدۇللا دەپتۇ. ئەمدى ما رىۋايەت مۇشتاقكەن. بۇ شۇبىدە قىلغان. ئەمدى ئىمام بۇخارىي دەيدۇ، بۇنداق ھېلىقى مۇھەممەد ئىبن ئوسمان دېگىنى مەھپۇز ئەمەس. ھېلىقى، مۇھەددىس، نېمە ئۇ؟ ھاپىز، مانا، نېمىنىڭكى، ئالىملارنىڭكى ئوتتۇرىسىدا، مۇھەددىس ئالىمنىڭ ئوتتۇرىسىدا بۇ مەھپۇز ئەمەس. يەنى مۇھەممەد ئىبن ئوسمان دېمەيمىز. ئەسلى مۇھەممەد ئىبن ئوسماننىڭكى ئەسلى مۇھەممەد نېمە؟ ئەمر. ئەمر ئىبن ئوسمان. ئەسلى ئەمر ئىبن ئوسمان دەپ رىۋايەت قىلسىچۇ مۇشتاقچۇ بولاتتى. توغرا بولاتتى دەپ ئىمام بۇخارىي مۇشۇ گەپنى شۇ دەيدۇ. شۇ بۇ گەپنى دېيىشكە سەۋەبچۇ شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد ئىبن ئابدۇرەھىم. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلدى بىزگە ئەپپان ئىبن مۇسلىم، دېدى بۇ ئەپپان، ھەدىس بايان قىلدى بىزگە ۋۇھەيب ئىبن مۇھەيب، ۋۇھەيب. بۇ ئادەم بولسا يەھيا ئىبن سەئىد ئىبن ھەيياندىن، بۇ ئادەم بولسا ئەبۇ زۇرئىدىن، ئەبۇ زۇرئە بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن بىر ئەرابىي. ئەمدى بۇ ئەرابىي كىم؟ ئەمدى، يۇقىرىقى ھېلىقى بىر ئادەم، دېدى. بۇ بىر ئادەمنىڭ دېسە، بەزىلەرنىڭ دېسە ئەسئەد ئىبن زۇرارە، ئەسئەد ئىبن بىنىمە دەپ بىر ئادەم باركەن، شۇ ئادەم بولۇشى مۇمكىن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەرابىينىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلگەن بۇ ئەرابىي مەككىدىكى ۋاقىتتىمۇ، ھېلىقى، ھەججەت ۋىدادا ياكى ئۇ مەدىنەدىمۇ يوق. شۇڭا بۇ ئۆلىمالىرىمىز، ھەدىسە ئىككىسىنىڭكى ئادىمىنىڭ ئىككى ئوخشاش دەپ بەزىلەر مۇشۇنداق دېيىشى شۇ. كېلىپ دېدىكى ئۇ ئادەم، باشلىغىن سەن مېنى بىر ئەمەلگىكى قاچانكى مەن ئۇنى قىلسام، جەننەتكە كىرىمەن دېدى. ئىككى سوئالنىڭ مەزمۇنى ئوخشاش. مانا بۇ ھەدىسى شۇ. يەنە بىر رىۋايەتتە مەن جەننەتكە كىرىمەن، مېنى دوزاختىن شۇ يىراق كىرگۈزىدۇ دېگەن نېمە بار، رىۋايەت بار. مانا بۇ سوئالنىڭكى ئاساس ماھىيىتى ئوخشايدۇ. شۇڭا بۇ ئوخشاش ئوخشايدۇ دەپ شۇ قالغان ئۆلىمالىرىمىز شۇ بار. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاغا ئىبادەت قىلىسەن. مانا ئاللاغا ئىبادەت قىلمىساڭ شۇ بولمايدۇ. ئۇ ئاللاغا سەن، مەن مۇسۇلمان، مەن مۇئمىن دەپ تۇرۇپ، ئاللاغا قۇلچىلىق قىلمايدىكەن. بۇ يەردە ئاللاغا قۇلچىلىق قىلىش دېگەنلىكتىن، بىزنىڭكى ھازىرقى ئۆرپ-ئادىتىمىزدە پەقەت ناماز، روزا ۋە زاكات ياكى ھەج ياكى ياخشىلىق قىلىپ قويۇش، بۇ ئاساس كۆزدە تۇتۇلىدۇ. لېكىن ئىسلام دىنىمىزدا ئىبادەت بۇ ئەمەس. ئىبادەت بىر ئىنسانغا نىسبەتەن پۈتۈن تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتىكى پۈتۈن پائالىيەتنىڭكى ھەممىسىنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھقا ئاساسەن قىلىش. مەيلى ئۇ ئادەم شەخسىي ئىبادەت بولسا، ھازىر بىز ئۆرپ-ئادەت تونۇۋاتقان ناماز، زاكات، مەسچىتكە بېرىپ قىلسا بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئومۇمىي ئىبادەت، يەنى دۆلەت، سىياسەت، ئىقتىساد، مانا ئالاقىدار بولغان ھەممە نەرسىنىڭكى ئۆزىنىڭ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلدا بۇنىڭكى ئۆلچەم ۋە پىرىنسىپ، بۇنىڭكى نېمىسى بار؟ نىزامىچۇ بار. مانا مۇشۇنداقچۇ قىلساق ئاندىن كېيىن نېمە بولغان بولىدۇ؟ مانا بۇ رەسمىي توغرا مۇسۇلمانچۇ بولغان بولىدۇ. ئانداق بولغاندا بۇنداق قىلىش بىلەن ئاللاغا ئىبادەتچۇ بولغان بولىدۇ. بۇنداق قىلساق بىز ساۋابچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق قىلسا، مانا بۇنىڭ جەريانىدا ئاللاغا ھېچقانداق بىر نەرسە نېمە قىلمايسەن، شېرىك كەلتۈرمەيسەن. مانا ئاۋۇ دېگىنىمىزدەك. ۋە ناماز ۋە مەكتۇپ نامازنىڭ ئۆزىنى تۇرغۇزىسەن. يەنى بىر نامازنىڭكى مەكتۇپ ئىدى. يەنى پەرز قىلىنغان، يەنى بەكىتىلگەن، ھەر بەكىتىلگەن ئىدىكى، ھەر نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇش كېرەك. ئىننەس سالاتە ئەلەل مۇئمىنىنە كىتابەن مەۋقۇتە دېگەن نېمە ئايەت بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، ھەر نامازنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزى مۇئەييەن دىنىمىز تەرەپتىن بەكىتىلگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇلۇشى كېرەك دەپ شۇ ئايەتتە بەكىتىلگەن. ئاندىن بولغاندا شۇ ئايەتتە سەن نېمە، شۇ ئايەتكە ئاساسەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇلغان ناماز، ھەر نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇيسەن. بۇ. ئىككىنچىسى، پەرز قىلىنغان زاكاتنىڭكى ئۆزى نېمە قىلىسەن؟ ئادا قىلىسەن. بۇنى قۇرئانى كەرىمدە ئاللا نېمە قىلغان؟ ساڭىچۇ پەرز قىلغان. بۇنى قىلىسەن. ۋە رامزاندا بىر ئاي روزىچۇ تۇتىسەن. مانا مۇشۇنداق قىلساڭ، مانا بۇ ئەمەلنىڭ ئۆزى سېنى جەننەتكە نېمە قىلىدۇ؟ ئەكىرىدۇ. دوزاختىنچۇ يىراق قىلىدۇ، دېدى. ئەمدى مانا دوزاخ بولمىسىمۇ، باشقا رىۋايەتتە بار. دېگەندىكى دېدى ئادەم، ۋەللەزى نەفسى بىيەدىھى لا ئەزىدۇ ئەلا ھازا. مانا ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. ئاللانىڭكى ئىلكىدە بولغان ئاللا بىلەن قەسەمكى، مەن زىيادە قىلمايمەن بۇ نەرسىگە. يەنى سىلى دەپ بەرگەن مۇشۇ تۆت نەرسىنىڭ ئۆزىگە مەن ھېچ نەرسىنىڭكى ئۆزىنى، مانا ھېچ نەرسىنىڭكى ئۆزىنى مەن قوشۇپ قويمايمەن. قوشۇپ قويماي، سىلدىن ئاڭلىغان قانداق بولغان بولسا، شۇنداق ئەمەل قىلىمەن. بۇنىڭدىن پەرزى باشقا بولغان، يەنى نەپلى ئىبادەت، نەپلى ناماز، سەدىقە دېگەندەك بۇنداق نەرسە مەن زىيادە قوشۇپ ئۇنداقچۇ قىلمايمەن، دەيدۇ. ئەمدى يەنە بىرسىگە، مەن بۇنى زىيادە قىلمايمەن دېگىنى، يەنى مەن ئەمدى ئاشۇ ھېلىقى بىر قەبىلىسىدىن بۇ ئادەمنىڭ ئۆزى بىر ئەلچى بولۇپ كېتىپتىكەن. مۇشۇ گەپ شۇنى بىلىدۇ. ئەلچى بولۇپ كەلگەندىكىن بۇ ئەلچىنىڭكى ئۆزى، بۇ يەر پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپنى ئاڭلىغاندىكىن، مېنىڭ كەينىمدە قېلىپ قالغان ئادەملەرگە مەن ئەلچى بولۇپ كەلدىم. ئەلچى بولۇپ كەلگەندىكىن سەن ماڭا دەپ بەردىڭ. دەپ بەرگەندىكىن ما گەپكە مەن ھېچ نەرسە قوشمايلا ئاپىرىپلا مەن ئۇ ئادەمگە يەتكۈزىمەن دېگەن مەنىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز، يەنى بەزى ئادەملەر ئانداق بولغاندىكىن بۇنىڭدا مانا بۇ ناماز، زاكات، رامزان پەرز. ئەمما ھەج نېمە ئەمەس؟ پەرزچۇ ئەمەسكەن دەپ نېمە قىلىدۇ؟ بۇنى ئۇقتۇرىدۇ. ئەمما ئۇقتۇرسىمۇ، لېكىن يەنە بىر رىۋايەتكە ئاساسەن بۇ ۋەقەنىڭ ئۆزى ھەججەتۇل ۋىدا بولغاندىكىن، ھەججەتۇل ۋىدانىڭكى ئۆزىدە مانا بۇ ھەجنى قىلىۋاتقان بولغاندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى نېمە قىلمىغان؟ دېمىگەن. ئەمما يۇقىرىقى ھەدىس، بۇ ھەدىسنىڭ ئۆزى جىھادنى دېمەيدۇ. چۈنكى جىھادنىڭكى ئۆزى پەرز بولسىمۇ، ئۇ مۇتلەق بىر پەرز ئەمەس. ئۇنىڭكى مەلۇم بىر ۋاقىت بولغاندىكىن، شارائىت بولسا، ئاندىن كېيىن مەلۇم بىر سەۋەب تېپىلسا، ئاندىن كېيىن بۇ جىھادنىڭكى ئۆزى شۇ چاغدا پەرز بولىدۇ. ما ئىبادەت نېمە ئۇ؟ ھەر قانداق ۋاقىت ئۆزى، كۆپىنچە ئىبادەت، مانا ھەر قانداق ۋاقىت ئۆزىدە مەيلى قانداق بولۇشىغا قەتئىينەزەر، ئۇ پەرز بولغان نەرسە شۇ بۇ. شۇڭا بۇ يەردە ئىسلام دىنىمىز بەش ئاساسنىڭكى ئۈستىگە قۇرۇش سەۋەبچۇ شۇ. ئەمدى فەلەمما ۋەللا. ئۇ ئادەم ئارقىنى قىلىۋىدى ئاشۇ گەپنى دەپ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر ئادەمكى خوش قىلغان بولسا، ئۇ ئادەم شۇغا قارىغاي. مانا ئەھلى جەننەتتىن بولغان بىر ئادەمگە قاراي. مەن ھازىر جەننەتكە كىرگەن ئادەم ئۇ دۇنيادا كىرىدۇ. لېكىن ئۇ دۇنيادا كىرىدىغان جەننەتتە ئادەمنى ئۆزى ما دۇنيادا مەن كۆرسەم بولدى. كىمكى دېسە، مانا بۇ ئادەم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ئادەمگە قارىسۇن. مەن مۇشۇ ئادەمگە قارىغان بولسا، مەن جەننەتكە كىرىدىغان ئادەم كۆرگەن بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن جەننەتكە كىرىمەن. جەننەتتە ئادەم قانداق بولىدىكى دېگەن بولسا، بۇنى ئىزدىگەن بولسا، مۇشۇ ئادەمنىڭكى، مۇشۇ ئادەمنىڭكى ئىشىغىچۇ ئەگەشسۇن. ئاندىن كېيىن بۇ ئادەم جەننەتكە كىرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن مۇشۇ ئادەمنىڭ ئۆزى جەننەتتە دەپ گۇۋاھلىق بەردى. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام گۇۋاھلىق بەرگەن ئادەملەر قانچە ئىدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىگە ئاساسەن 10. ئەشەرەتۇل مۇبەششىرىن. بۇ ئەشەرەتۇل مۇبەششىرىننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام جەننەتتە بولىدۇ دەپ دېيىشى، مانا بۇنىڭكى ئىسمىنى بىۋاسىتە، ئۆزى بىۋاسىتە دەپ بىر قېتىملا دېگەن ئادەملەر. شۇ بۇ ئەشەرە مۇبەششىرىن. ئۇنىڭدىن باشقا 10 دانىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام جەننەتكە كىرىش گۇۋاھلىق بەرگەن جەننەتتە دېگەننىڭ ئۆزىدىن 10دىن ئوشۇق بولسا بولمايدۇ دېگەن گەپچۇ يوق. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ گەپنى دېيىشى شۇ مەلۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قېتىملا دېگەن. ئەمما ئۇنىڭدىن باشقا مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئۇنىڭدىن باشقا پالان ئادەم جەننەتتە، ئاياللىرى، بالا-ۋاقىلىرى، بۇ جەننەتتە بولىدۇ، ئىبراھىم جەننەتتە بولىدۇ دېگەن ھەدىس بار. دېگەندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن جەننەتكە كىرگەن ئادەملەرنىڭ ئۆزى يەنىچۇ ئۇنىڭدىن باشقىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەرگىنىچۇ بار. بۇ ئۇ ھەدىسكە نېمە ئەمەس، زىتچۇ ئەمەس. شۇڭا ئۇنىڭغا قارىتا بىز جەننەتكە كىردى دەپ گۇۋاھلىق بەرگەن، مانا ئاشۇ ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 10 دانىتى، بۇ ئانداقتى، ما ئانداق نېمىدۇ دەپ قالساقچۇ بولمايدۇ. يەنە مانا مۇشۇ ھەدىستىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن ئادەمگە جەننەتكە كىرىدىغان ئەمەلنىڭ ئۆزى پەرز بولغان زاكات ئادا قىلىش دېگەن. بۇنىڭغا قارىتا زاكات نېمە ئىكەن؟ پەرز ئىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پايغىمبىرىمىزگە مۇسەددەد، بۇ ئادەم بولسا يەھيادىن، يەھيا بولسا ئەبى ھەيياندىن، دېدى ئەبى ھەييان، خەۋەر بەردى ماڭا ئەبۇ زۇرئە. بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مانا ما سەنەد بىلەن ما ھەدىسنىڭ ئۆزىنى مانا مۇشۇنداق نېمە قىلدى بىزگە، يەنە رىۋايەت شۇ قىلىپ بەردى. ئا رىۋايەتنىڭ ئۆزى ئا بىر خىل رىۋايەت، ماۋۇ يەنە بىر خىل رىۋايەت. ئەمما مەتنى نېمە؟ ئوخشاش. يۇقىرىدا مۇھەممەد ئابدۇرەھىم ئىمام بۇخارىي رىۋايەت قىپتۇ. مانىدا مۇسەددەد. ئەمدى ئابدۇرەھىم مۇھەممەد قوپۇپ، ئەپپانى مۇسلىمدىن رىۋايەت قىپتۇ. ما مۇسەددەد يەھيادىن قىپتۇ. يەھيا قوپۇپ، ئاندىن كېيىن ۋەھەيبتىن قىپتۇ. مانىدا يەھيا قوپۇپ، ئەبۇ ھەيياندىن قىپتۇ. ئەبۇ ھەييان قوپۇپ ئەمدى، نېمىدىن؟ ئوسمان. بۇ ئوسمان قوپۇپ، ئاندىن كېيىن ئەبۇ ئەييۇبتىن، ئەنسارىيدىن. مانىدا ئەمدى، نېمىدە بوپتۇ؟ مانا ئەبۇ زۇرئە. ئەبۇ زۇرئە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ئەبۇ زۇرئە بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارىلىقىدا بىر ساھابە بار. بۇ ئەبۇ زۇرئە تابىئىن. تابىئىن بولغاندىكىن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمىگەن. يەنى دېمەك، ما ھەدىسنىڭكى ئۆزى ما رىۋايەتى نېمە؟ مۇرسەل. مۇرسەل ھەدىس دېمەكچى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پايغىمبىرىمىز بىزلەرگە ھەججاج. دېدى ھەججاج، ھەدىس پايغىمبىرىمىزگە مۇھەممەد ئىبن زەيد. دېدى ھەمماد، ھەدىس پايغىمبىرىمىزگە ئەبۇ جەمرە. دېدى ئەبۇ جەمرە، ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. كەلگەن ئىدى ئابدۇلقايسنىڭكى ئۆمىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا چۇ كەلگەن. بۇ ھەدىس ئەمدى يۇقىرىدا كىتابۇل ئىماندا دەپ ئۆتۈلۈپ كەتتى. دېگەندىكى كېلىپ دېدىكى ئۇلار، يا رەسۇلۇللا، جەزمەن ما قەبىلە. رەبىئەدىن بولغان ما قەبىلە. يەنى شۇ رەبىئە ھازىرقى، رەبىئە قەبىلىسىنىڭ ئۆزى ھازىرقى مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭ شەرق تەرەپ، يەنى رىياز، بەھرەين تەرەپنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە رەبىئە قەبىلىلىرىنىڭكى ئۆزى ئاشۇ يەردە تۇرىدىكەن. رەبىئە قەبىلىنىڭكى يەنى تەختىدە بىر قانچە قەبىلىلەر بار. نېمە، كىچىك ئۇششاق ئايماقلار. مانا جەزمەن ھايىل بولدى. بىز بىلەن سېنىڭكى ئوتتۇرىڭدا، سېنىڭ ئوتتۇرىڭدا مۇزەر كاپىرلىرى ھايىل بولدى. يەنى بىز بىلەن، مانا سېنىڭ ئوتتۇرىڭدا مۇشۇنداق كېلىپ داۋاملىق قىلدى دېسەك، مۇزەر دەپ بىر كاپىر بار. بۇ كاپىرنىڭكى ئۆزى كاپىر قەبىلىسى بار. بۇ كاپىرنىڭ ئۆزى بىزنى توسۇۋالىدۇ. مانا ھەر ۋاقىت كېلەلمەيمىز. ۋە ئەمەس بىز يېتىمىز بىز سىلىگە مەگەر ھارام ئايدا. يەنى ئۇلۇغ، ھۆرمەتلىك ئاي دەيدىغان بىر ئايلا بار. شۇ مۇشرىكلار مۇشۇ ھۆرمەتلەيتتى. مەن مۇشۇ ئايدا سىلىنىڭ قېشىڭىزغا بارالايمىز، بولمىسىچۇ بارالمايمىز. يېتەلمەيمىز قېشىڭىزغا دېدى. بۇ مۇھەررەم ئاي قانچە؟ ئۈچ. ئۇلۇغ ئاي. نېمە؟ تۆت. بۇ زىلقەدە، زىلھىججە، مۇھەررەم، رەجەب. رەجەب بۇ نېمىدىن كېيىن كېلىدۇ؟ ئەنە رەبىئۇل، جۇمادىل ئۇخرادىن شەباننىڭكى ئالدىدا. مەن مۇشۇ تۆت ئاينىڭكى ئۆزىنى، 12 ئاينىڭ ئىچىدىن بۇ ناھايىتى ئۇلۇغ ئاي. بۇ ئاينىڭكى ئۆزىدە بىر ئادەم بىلەن ئۇرۇشۇپ، تالىشىپ، ئۆلتۈرۈشۈپ قىلساق قەتئىي بولمايدۇ دەپ، ئاي كاپىر ۋاقتى ئۆزىدە مەككە مۇشرىك بۇنى مۇنداق ھۆرمەت قىلىدىكەن. ئۇرۇش تالاش قىلىپ، بۇ يەر بۇلاپ قىلىدىغان ئىشنى قىلمايدىكەن. بۇ ئۇلۇغ ئاي دەپ. مانا مۇشۇ ئاينىڭكى ئۆزىدە بىز سىلىنىڭ قېشىغا كېلىۋالىمىز. بولمىسا، ما مۇزەر كاپىرنىڭ ئۆزى بىز بىلەن سىلىنىڭ ئوتتۇرىسىدىن، ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدىكى مانا شۇنداقچە توسۇۋالىدۇ، دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن دەپ، بۇيرۇسىلا بىزگە بىر شەيئىكى، بىز ئۇنى سىلدىنچۇ ئالىمىز ۋە ئۇنى بىزنىڭ ئارقىمىزدىكى كىشىلەرگىچۇ قىچىرىپ دەۋەت قىلىمىز. مۇشۇ نەرسە دەپ بەرسىلە، بىز داۋاملىق كېلەلمىگەندىن كېيىن، بىر قاتار كىرىپ، شۇ تۆت ئاينىڭ ئىچىدە كېلەلمەي، بولۇپ كېلەلمەيمىز، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، بۇيرۇيمەن سىلىنى تۆت نەرسىگە ۋە سىلىنى تۆت نەرسىدىن نېمە قىلىمەن؟ توسىمەن. بۇ ئەمدى ئىپتىدائىي ئىسلامدىكى ۋاقىت. يەنى بۇ تۇنجى قېتىم ئەبدۇل قەيستە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئەرەب، يەنى شۇ مۇسۇلمانلارنىڭكى، نېمە قىلغان يېرىنىڭ ئۆزىدە، بىرسى مەسجىدىل ھەرامدا، يەنە بىرسى مەدىنەمدە، يەنە بىرسى ئاشۇ ئابدۇل قەيس دېگەن، ئاشۇ رەبىئە قەبىلىسىدىكى ئاشۇ يەردە مەسچىت قۇرۇلۇپتىكەن. شۇ ۋاقىتتا جۈمەمۇ ھەم تۇنجى قېتىم ئاي ئوقۇلغان، سېلىنغان مەسچىتلەر شۇ تەرەپتىن باركەن. شۇ ۋاقىت ئۆزىدە مەن سىلدىن، سىلىنى تۆت نەرسىگە بۇيرۇپ، تۆت نەرسىنى توسىمەن دەپتىكەن پەيغەمبەر. مانا نېمە دېدى؟ مەن سىلىنى تۆت نەرسىگە بۇيرۇيمەنكى، بىرىنچىسى، ئاللاغا ئىمان ئېيتىشقا نېمە قىلىمەن؟ بۇيرۇيمەن. ئاللا بار دەڭلار. ۋە ئاللادىن باشقا ھېچقانداق بىر نەرسە يوق. مانا ئىلاھ يوق دېگەنلىكىگە نېمە قىلىڭلار؟ گۇۋاھلىقچۇ بېرىڭلار. مەن سىلىنى بۇنى بۇيرۇيمەن. دەپ ئاندىكى چىگدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى مۇشتاقچۇ چىگدى. چىگىپ نېمە قىلدى؟ مەن ئاللانىڭ بار بىر ئىكەنلىكىگە گۇۋاھلىقچۇ بۇيرۇيمەن. ئاندىكىچۇ ناماز ئوقۇشقا، زاكات بېرىشكە ۋە غەنىيمەت ئالغان نەرسىنىڭكى مېنى بەشتىن بىرىنى بېرىشكە بۇيرۇيمەن، مۇشۇ تۆت نەرسىگە بۇيرۇيمەن سىلىنى، دېدى. ئەمدى تۆت نەرسىگە بۇيرۇپتۇ. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ رەبىئە ئەبدۇلقەيس قەبىلىسىنىڭكى ئۆزى ناھايىتى كۈچلۈك بولغاندىكىن، ئەتراپىدىكى ئادەملەر ئۇرۇشۇپ قالسا غەلىبە قىلىدىكەن. بۇنىڭغا قارىتا ئۇلار ئولجا ئالىدىكەن. ئولجا ئالغاندىن كېيىن شۇ ئولجانىڭ ھەممىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە دەۋرنىڭ ئۆزىدە كىم بۇ يەرنى بېسىۋالسا، مال-مۈلكى، ئۆي-مال ھەممە ئۆي ئالىدۇ ئەمدى. ھەتتا ئادەمنى قۇل قىلىپ، ئەر كىشىنى تارتىپ ئۆلتۈرۈپ، خوتۇن قىزلىرى، ئوغۇل بالىلىرى، كىچىك بالىلىرى قالسا قۇل قىلىۋاتىدۇ. بۇنىڭ ھەممىسى مال بولىدىغان، ئولجا بولىدىغان گەپ. ئاندىن ئۇلار بۇ نەرسىنىڭ ئۆزىنى، مانا بەشتىن بىرىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ غېرىب مىسكىنلەرگە، يەنى بىزگىچۇ يەتكۈزىسىلەر. ئۇ چاغدا قالغان تۆت ھەسسىسىنى ئىشلەتسەڭلارچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. ۋە توسىمەن سىلىنى مانا دەببادىن. نېمىدىن؟ يەنى قاپاق قاچىدىن. دەببا دېگەن قاپاق قۇرۇتۇلغاندىكى قىلغان قاچا نېمە؟ دەببا بۇ تۆۋەندە يۇقىرىدىن ئۆتۈپ كەتتى. يەنە بىرسى ھەنتەم. ھەنتەمدىن ئىبارەت بولغان قاچىكى بۇمۇ بىر تاشتىن ياسالغان بىر قاتتىق، بىر نېمە ئىكەن بۇ؟ قاچا ئىكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن نەقىر. نەقىر دېگەن مۇشۇ ياغاچتىن ئوتتۇرىسى ئويۇلۇپ قىلغان، مەسىلەن، ياغاچ قاچا. مانا ياغاچ قاچىنىڭ ئۆزىنى نەقىر دەپ ئاتايدىكەن شۇ چاغنىڭ ئۆزىدە. بۇنىڭدىن نېمە قىلىمەن؟ بۇنى ئىشلىتىشنى توسىمەن. يەنە بىرسى مۇزەببەت. مۇزەببەت دېگەن، يەنى نېمە دېگەن گەپ؟ مۇزەببەت شۇ قاچا قىلىپ بولغان ياغلايدىغان ياغلىق قاچىلار باركەن. شۇنىڭكى ئىسمى مۇزەببەت دەيدىكەن. يەنى مۇشۇنى ئىشلىتىشنى مەن نېمە قىلىمەن، سىلىنى توسىمەن، دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نەرسىنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن بۇ نەرسە بۇيرۇدۇق؟ بۇنىڭ ئىچىدىن شۇ بۇ يەر پەيغەمبەر بۇ يەردە مەن زاكات بېرىشكە بۇيرۇيمەن دېدى. ئاندا ئۇنىڭكى زاكات بېرىشنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ ئىسلام دىنىمىزنىڭ ئاساسىي بىر رۇكنى ئىكەن. بۇنى ئۈچۈن بىلدۈرىدۇ. ئەمدى بۇ يەردە قالغىنى نېمىشقا دېمەيدۇ؟ نېمە ئۈچۈن غەنىيمەت مال كىرگۈزۈپ قويدى دېگەننىڭ ئۆزىدە ئالدىنقى دەرسىمىزدە بۇ يەردە دەپ ئۆتۈلدى. ۋە تۆت نەرسە توسقاننىڭ ئۆزى مەلۇم مۇددەت. يەنى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھاراق ھارام قىلىنغان بولۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھاراقنى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەر شۇ ھاراقنى قوشۇپ ئىشلىتىپ قىلىدىغان قاچىنىڭ ئۆزى مۇشۇ قاچا ئىكەن. مۇشۇ قاچا بولغاندىن كېيىن مەلۇم مۇددەت ھاراقنىڭكى ئۆزى رەسمىي قەلبىگە ئورۇن ئېلىپ بولغۇچىلىك، ھەتتا بۇلار بۇرۇن ئىشلەتكەن، ھاراق ئىشلەتكەن قاچىنى تارتىپ ئىشلىتىشنى توسقان. ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن باشقا ھەدىسكە ئاساسەن، مەن ئەمدى بۇرۇن توسقاندا، ئەمدى بۇنىڭ ئىشلەتسەڭ بولىدۇ دېگەن، يەنە پەيغەمبەر باشقا نېمە بار، ھەدىس بار. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى ھۆكمىنىچۇ ئەمەلدىچۇ قالغان. ۋە دېدى سۇلايمان ۋە ئەبۇ نومان ھەممادتىن، ئاللاغا ئىمان ئېيتىشكە، يەنى ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق دېگەنلىك گۇۋاھلىق بېرىشتۇر دەپ رىۋايەت قىلدى. ئەمما يۇقىرىقى رىۋايەتتە يەنە ئەل ئىمان بىللاھى ۋە شاھادەتى ئەللا ئىلاھە ئىللاللا دېدى. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە ۋە شاھادەت بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بەش بولۇپ قالىدۇ. بەش بولۇپ قالغاندىن كېيىن شۇڭا ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي، يەنى ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئەل ئىمان بىللا شاھادەت ئاللا بولىدۇ. ئەل ئىمان بىللا بولغان شاھادەت بولغان ئانى بەدەل بولىدۇ. يەنى ئىككىسى ئوخشاش دېگەن گەپ. ئەتىپ قىلغان ۋاقىت ئۆزىدە ئىككىسى بەش بولۇپ قالىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بەشلىك بىلدۈرۈپ قالدى، لېكىن ئەسلى ماھىيەتتە بۇ بىر دېگەننى نېمە قىلدى؟ بىلدۈردى. يەنى ۋانىڭكى ئۆزى كەلسىمۇ بەزى ۋاقىت ئۆزىدە، يەنى ۋانىڭكى ئۆزى كېلىپ قالىدۇ. بۇ يەردە بىر ئايرىم-ئايرىم دېگەن ئەمەس، ئوخشاش دېگەنلىكنى بىلدۈرۈپ قالغان ئىشچۇ بار. بۇنىچۇ، بۇنى چۈشەندۈرۈپچۇ دەۋاتىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بىزگە ئەبۇ يامان ھەكەم ئىبن ناپى. دېدى ئەبۇ يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب، شۇئەيب ئىبن ئەبى ھەمزە. بۇ ئادەم بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى. ھەدىس بىزگە ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبەت مەسئۇد. شۇنداق دەپكى جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئۇ ۋاقىتتىكى ئۆزىدە ۋاپات تاپتۇرۇلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا پەيغەمبەر ۋاپات بولدى ئەمدى. بۇنى ئالدىنقى دەرسىمۇ ئوقۇدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇشى. مانا بۇ رەبىئۇل ئەۋۋەلنىڭكى 12-كۈنى، دۈشەنبە كۈنى ۋاپات بولغان. يەنى تارىخىي ھىجرىينىڭكى 11-يىلى. يەنى 10-يىل تۈگەش، 11-يىل ئەتراپىدا مۇشۇ نېمە بولغان، يەنى بىر ئىككى ئايدىن كېيىن مانا، 11 كىرىدۇ. يەنى 11-يىلنىڭكى ئۆزىدە تارىخىي ھىجرەتنىڭكى، بۇنى بولغان، ۋاپاتچۇ بولغان. مانا ۋاپات بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دۈشەنبىگە ۋاپات بولغاندىن كېيىن، سەيشەنبە كۈنى، چارشەنبە كۈنى دەپنىچۇ قىلىنغان. مانا مۇشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە ۋە بولغان، ۋاپات بولدى. ۋاپات بولغاندىن كېيىن ۋە بولدى ئەبۇ بەكر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خەلىپە ئەبۇ بەكر بولدى. مۇسۇلمانلارنىڭكى ئۆز ئىختىيارى بىلەن ئاشۇ يەردە مەن ئاۋاز قوشۇشى ۋە شۇنىڭدەك ئەھلى ھىل ۋە ئىقتىدىن ئىبارەت بولغان ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوسمان، ئەلى ۋە ئۇنىڭدىن باشقا ئەشەرەتۇل مۇبەششىرىن دەۋاتقان ساھابىلەرنىڭكى مەن تاللىشى بىلەن قالغان جامائەتلەرنىڭكى بەيئەت قىلىشى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەبۇ بەكرچۇ نېمە بولغان؟ مانا خەلىپە بولغان. ۋە كاپىر بولدى، ئاندىن كېيىن ئەبۇ بەكرى پەيغەمبەر ۋاپات بولغاندىن كېيىن كاپىر بولدى، ئانداق بىر كىشى كاپىر بولدى ئەرەبلەردىن. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغاندىن كېيىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا خەلىپە بولغاندىن كېيىن، ھازىر بىز ئۇقۇۋاتقاندەك ئۇ تۈپتۈز ھەممە ئادەملەر، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك ئۇنداقچۇ بولمىغان ئەرەبلەرنىڭكى ئەھۋالى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، يەنى ئاساسەن ئەرەبلەرنىڭكى يېرىم ئارىلى دېگەنلىدەك، مانا 14، بىر قانچە قەبىلىنىڭ ئۆزى دىنسىز بولۇپ كەتكەن. دىندىن يېنىۋالغان. بىر كاپىر بولدى دېگەننىڭ ئۆزى، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ دىندىن يېنىۋالغانلارنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قانچە خىل بۆلۈنىدۇ. ئۇنىڭكى بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا بۇ مۇسەيلىمەت كەززاب دېگەن ئاش كەززاب ۋاقتىنىڭ ئۆزىدە كەززاب چىقىپ، مۇشۇ يەمەن تەرەپنىڭكى ئۆزىدىن، بۇ ۋاقىتتىكى ئۆزىدە، بۇ ھېلىقى يامامە تەرەپتىن، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مەن، ئاللا تائالا مېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى دەپ ئاشۇنداق بىر ئادەملەرچۇ چىققان. بۇ بىر كاپىر بولغانلىق. ئۇنىڭدىن باشقا يەنە بىر كاپىر بولغانلىق بار. بۇ كاپىر بولغانلىقنىڭكى ئۆزى، يەنى بۇ بىر خىل كاپىر بولغانلىق. يەنە بىر كاپىر بولغانلىق ئۆزى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغاندىن كېيىن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتىدا بۇ ئىشتا پەيغەمبەرلىكنى داۋا قىلىش ئارقىلىق كاپىر بولۇشنىڭ ئۆزى. بۇ مۇسەيلىمە كەززاب، يەنە بىرسى ئەسۋەدۇل ئەنەسى دېگەن بۇ يەمەن، ھەزرىمەۋتتىن، يەمەندىن چىقىدۇ. بۇ ئادەم ئۆزى كاپىر بولغان. شۇ يېنىپ ئالغان. ئۇ يەردە يېنىپ مۇھەممەد ھەم ئۆلدى. ئۇنىڭدىكى پەيغەمبەرلىك ۋەھىي ماڭا كەلدى. مەن ئۇنىڭ ۋارىسى دەپ ئولتۇرۇپ، شۇ يەردە جىق ئادەملەر دىندىن يېنىپ كەتكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ مەشھۇر بولغان مۇشۇ قەبىلىنىڭ ئۆزى ئاساسىي جەھەتتە دېگەندەك شۇ چاغدا دىندىن يېنىپ كېتىپتىكەن. بۇ دىندىن يېنىپ كېتىش دېگەن گەپ شۇ. بۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ھازىر بۇ زاكات بېرىۋاتقان. يەنە بىرسى ماۋۇ ئېتىقادىي تەرەپتە كاپىر بولۇش. بۇ. يەنە بىرسى شەرىئەت ئەھكامىغا ئۇنىماس قىلىش ئارقىلىق بۇنىڭدىن نېمە بولۇش، بۇ قىلىش ئارقىلىق بۇ كاپىر بولۇش. بۇ ئەسلى باغىي دەپ ئاتىلىدۇ. باغىينىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئەلى رەزىياللاھۇ تائالا زامانىدا ۋۇجۇدقا چىققان. ئەمما بۇنىڭ ئۆزىمۇ كاپىر بولدى دەپ ئاتىشنىڭكى ئۆزى، شۇ ۋاقىت ئۆزى باغىي دەيدىغان ئىسلام ھاكىمىگە قارشى چىققان بىر ئوچۇق كۈچ يوق. قارشى كۈچ يوق. بۇ ئېتىبارەن ئۇنىمۇ شۇ كاپىرچۇ بولدى دەۋاتقان. دېيىشكە سەۋەبچۇ شۇ. ئەمدى شۇنداق بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا بارتى، بۇ ئۇنىڭدىن كېيىن مانا يامامىدە ئۇنىڭدىن كېيىن ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن ئۇنى ئۆلتۈرۈلدى. ئۇنىڭدىن كېيىن سەنئادا ئاندىن كېيىن ئەبۇ ئەسۋەد ئەنەسى، ئەبەسى ئەنەسى بۇ ئۇ يەردە ئۆلتۈرۈلدى. ئۇنىڭدىن باشقا پۈتۈن قەبىلىلەرنىڭكى بۇ يەردىكى ئاساسەن بۇنىڭكى يەنە كاپىر بولۇشى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىجرا قىلىۋاتقان بەزىلەر ناماز، زاكاتنى ئوقۇلۇنمىدى. يەنە بىرسى نامازنى بەزىسىنى ئوقۇسىمۇ، يەنە بىر ئەيلەردە زاكاتنى بەرمىدى. بۇ يەردە ئەمدى ئاساس زاكاتنى بەرمەي قارشى چىققانلىق. مانا مۇشۇ بىلەن بۇنى كاپىر بولدى دەپ ئاتىدى. يەنى دېمەك، مۇشۇنداق بىر ئادەم ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى مانا رۇكۇنلىرىنى ئۆزى بىلىپ تۇرۇپ، ناماز، زاكاتنى بىلىپ تۇرۇپ، بۇ ئادەم ئوقۇپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، ئەمما بۇ ئادەم ئۆزى ئىسلام دىنىغا يېڭىدىن كىرىپتۇ. ياكى ئىسلام ئەھكام بۇ يەردە ئاشكارا بولمايدىكەن بىزنىڭ ۋەتەنلىرىمىزدىكىدەك. مانا بۇنداق بىر ھالەت بولۇپ قالسا ئۇنداق بولمايدۇ. ئەمما مانا باشقا يەردە تۇرۇپ ئىسلام دىنىمىزنىڭ ئەھكامى كەڭ دائىرە تارقىتىلغان، ئوقۇلغان مۇنداق بىر يەرنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزى زاكات بەرمەي ياكى ناماز ئوقۇماي قالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دىندىن چىقىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. مانا بولۇپمۇ زاكات مەسىلىسىنىڭ ئۆزىدە. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپىر بولغانلاردىن كېيىن بىر قىسمى شەرىئەت ئەھكامىغا ئىنكار قىلىش. ئۇ قانداقتى؟ مەن مۇھەممەد ئۆلدى، ئۆلگەندىن كېيىن مەن نېمىشقا زاكات بېرىمەن دەپ تۇرۇۋالدى. نېمىشقا؟ بۇنىڭكى ئۆزىگە تۇشلۇق مەلۇم دەرىجىدە بىر ئايەتكە ئېسىلدى. قانداق؟ مانا ئۇ مۇھەممەد، مانا ھايات ۋاقتى ئادەم ئەۋەتتى، بىز ئۇنىڭغا بەردۇق. ئۇ ئۆلدى، ئاندىن تۈگىدى. يا ئۇنىڭدىن باشقا، مانا ئايەتتە خۇز مىن ئەمۋالىھىم دەپ، مانا ئايەت بار. ئۇنى بىر قانچە ئايەت كۆتۈرۈش ئارقىلىق دەيدۇ ئۆلىمالىرىمىز. مانا شۇنى بەلكىم ئاشتاق ئاساس قىلىپ، ئاندىكى ئاشتاق، دىندىن زاكات بەرمىگەن بولۇشى مۇمكىن. پىكرىي جەھەتتە خاتا كېتىپ، دېدى. ئەمدى بۇلارنىڭ ئۆزىنى مۇرتەت دەپ ئاتىشى، ئۇ ۋاقىت ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى شۇ كاپىر بولسا، ئەمدى مۇرتەت دەپ ئاتايتتى. كاپىر دەپ ئاتايتتى. ئەمما بۇنىڭكى باغىي دەپ ئاتىلىشى ئۆزى ئەلى رەزىياللاھۇ تائالا زامانىدىن كېيىن ئاندىن كېيىن ئىسلام دىنىغا قارشى چىققان، ئەھلى سۈننە ۋەل جامائەت ئېتىقادقا قارشى چىقىپ، ھەقىقەت قارشى تۇرغان پىرقىلارنىڭ ۋۇجۇدقا چىقىپ، ئاندىن كېيىن باغىيلىق ۋۇجۇدقا چىققان. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى باغىي دېمەي، ئۇنى كاپىر دېيىشكە سەۋەبچى شۇ دەپچۇ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. مانا دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قانداق ئۇرۇشىسەن ئادەملەر بىلەن؟ ئەمدى ئەبۇ بەكرى خەلىپە بولدى. ئەرەبلەرنىڭ ئىچى كاپىر بولغان، كاپىر بولدى، ئاشتاق بىر قانچە قىسىم بۆلۈنۈپ بۇلار. تاس قالدى مەدىنە، ئۇنىڭ باشقا دەۋس دېگەنىدەك، مۇشۇ ئالتە، يەتتە قەبىلىمۇ شۇنداق قېلىپ كەپتىكەن. قالغانلىرى ئاساسىي جەھەتتىن كاپىر بولۇپ، كاپىر بولغانلىرىمۇ ئۇ پۇقراسى بولمىغاندىكىن زاكاتنى ئاپىرىپ بېرىمىز دەپ باشلىققا بەرسە، باشلىقنىڭ ئۆزى بەرگىلى ئۇنىماي، ئەۋەتمەي، ئۇنىڭكى ئانى ساڭا بېرىمىز دەپ بولدۇرۇپ مۇشۇنداق قىپتىكەن. قىلغاندىكىن ئاندىكىن ئەبۇ بەكرى قىلىدىغان ئىش خەلىپە بولغاندىكىن بىرىنچى بولۇپ مۇشۇ ئىچكى مالىمانچىلىقنىڭ ئۆزىنى، ئىچكى قارشى تۇرۇشنىڭ ئۆزىنى باستۇرۇش ۋە ئۇلارنى يوقىتىشقا بولغان. ئىككى يېرىم يىل ئەتراپىدىكى ئىشنىڭ ئۆزى شۇ. مەن شۇ ۋاقىت ئۆزىدە بۇلار ئۇرۇشىمەن دېگەن. دېگەندىكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سەن قانداق ئۇرۇشىسەن ئىنسانلار بىلەن؟ قايسى ئىنسانلار؟ ھەممىسى ئەمەس، ئاشۇ يەردىكى ئىنسانلار، مۇشرىك ئىنسانلار بىلەن. ۋاھالۇكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن تۇرسا، مەن بۇيرۇلدۇم مەن شۇكى، ئۇرۇش قىلغاي مەن ئادەملەر بىلەن. كىم بىلەن؟ بۇ يەردە بۇ يەنە يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتتى كىتابۇل ئىماندا. بۇ يەردىكى ئادەمدىن ئەھلى نېمە؟ ۋەسەن. يەنى مۇشرىكلار، ئەرەب يېرىم ئارىلىدىكى. مەن مۇشۇ ئادەم بىلەن ئۇرۇش قىلغاي مەن. ھەتتاكى ئۇلار لا ئىلاھە ئىللاللا دېگۈچە ئۇرۇش قىلغاي مەن. قاچانكى بۇ ئادەم بۇنى دېسە، مەندىن مېلىنى ۋە نەپسىنى ساقلاپ قالىدۇ. لېكىن ئىسلام دىنى بىلەن، دىننىڭ ھەققى بىلەن ساقلاپ قالالمايدۇ. ۋە بۇنىڭكى ھېسابى ئاللاغا بولىدۇ دەپ بەرمىسە، مۇشۇنداق دەپ تۇرسا، سەن قانداق قىلىپ مانا بۇ ئادەم ناماز ئوقۇۋاتىدۇ، لا ئىلاھە ئىللاللا دەۋاتىدۇ، ئەمدى زاكاتنى بەرمىسىمۇ، لېكىن ئاشۇ دەۋاتسا، سەن قانداق قىلىپ ئۇ قوشۇننى ئاپىرىپ ئۇ يەرگە مانا ئۇنى ھۇجۇم قىلىپ، ئۇلارنى مەن باستۇرىمەن دەپ، ئۆلتۈرىمەن دەپ، مۇشۇنداق جىھاد قىلىمەن دەپ، ئۇرۇش قىلىمەن دەپ، مانا مۇشۇنداق قىلىسەن دەپ، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بار رىۋايەتتە. ئاندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا، قەسەم ئاللاغىكى، جەزمەن مەن ئۇرۇشىمەن ئانداق بىر كىشىگە ناماز بىلەن زاكاتنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىغان كىشى بىلەن مەن ئۇرۇشىمەن. نامازنى ئوقۇپتۇ، ئەمما زاكاتنى بەرمەپتۇ. مەن بۇنىڭ بىلەن نېمە قىلىمەن؟ ئۇنى ئۇرۇشىمەن. دەپ مۇشتاقچۇ دەۋەردى. چۈنكى زاكات مالنىڭ ھەققىدۇر. بۇ يەردە نامازنىڭ گېپىنى قىلمايدۇ. ناماز بەدەننىڭكى، روھىڭىزنىڭ ھەققى. يەنى ئۇنىڭچۇ ئاللاغا بېرىدىغان. ئۇنىچۇ بېرىسىز. ما زاكاتچۇ سىلىنىڭكى ئىلكىڭىزگە ئۆتكەن نەرسە بولغان نېمىنىڭكى، مانا زاكات دېگەن مال، مانا بۇ، بۇنىڭكى ھەققى. ئۇنداق بولغان بۇنى بېرىسىز. بىر بۇ ئىككىسى بەدەن بىلەن روھ ئىككىسى بىر بولغاندەك، زاكات بىلەن ناماز ئىككىسى بىر. ئىككىسى ئوتتۇرىسى، بىرسى بىلەن بەدەن بىلەن روھنى ئايرىۋاتسا ئادەم ئۆلگەندەك. ئانداق بولغان ناماز بىلەن زاكاتنى ئايرىۋاتسا ئۆلىدۇ. يەنى دىندىن چىقىدۇ. مەن شۇڭا بۇنىڭغا نېمە قىلىۋاتىمەن؟ بۇنىڭغا قارىتا ئامىشتاق قىلغان بولسا مەن بۇنى ئۇرۇشىمەن، دېدى. قەسەم ئاللاغىكى، ئەبۇ بەكرى دەپتۇ. ئەگەر توسسا ئۇلار مېنى بىر ئەناقنى، يەنى بىر ئۆچكىنىڭكى بالىسى بىر ئوغلاقنى، يەنى ئەناق دېگەن ئوغلاق دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر ئوغلاقنى مېنى توسسىكى بېرىتتى، ئۇلار ئادا قىلدى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر دانە ئوغلاق چاغلىق بىر نەرسە بېرىدىغان نەرسە بەرمەي تېتىپ قالسا، مەن جەزمەن ئۇلارغا، مەن ئۇلارنىڭكى ئاشۇ توسقانلىق بىلەن مەن ئۇرۇشىمەن، دېدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قەسەم ئاللاغا ئەمەسكەن، بۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ دېگەن گېپى مەگەر شۇكەنكى، ئاللا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قەلبىنى شەرھلەپتۇ ئەمەسمۇ؟ مەن بۇنى تونۇپ قالدىم. مېنىڭكى خاتا ئىكەن ئەمەسمۇ؟ دەپ، ئاندىن كېيىن تونۇدۇم مەن. جەزمەن ئەبۇ بەكرىنىڭكى ما دېگەن گېپى ھەقكەن. دەپ نېمە قىلدىم؟ بۇنى تونۇدۇم. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئاندىن كېيىن مەن ئۇرۇش باشلاندى. شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلدۇق دەيدۇ، ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ كېيىن دەپ بېرىپ، ئاندىن كېيىن بۇ يەردىكى ئەرەب يېرىم ئارىلى ئۆزى خەلىپە بولغاندىن كېيىن 2.5 يىل جەريانىدا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ شۇ ئىشنى قىلغان. ئۇنىڭدىن كېيىن ئىككى تەرەپ پۈتۈنلەي يەنى باستۇرۇپ بولغاندىن كېيىن، ئەنە قانداق بولدى؟ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت بولۇپ كەتتى، ئەنە ئۆلۈپ كەتتى، ئەنە ئۆزىنىڭ ئەجىلى بىلەن يۇقىرىقى بابلاردا دەرستە ئوقۇدۇق. مۇشۇنداقچۇ بولغان. يەنى دېمەك، زاكاتنى بىر ئادەم رەسمىي پەرز ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، ئاڭلاپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، مانا ئۇنى بەرمەيدىكەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر ئىسلام ھاكىمىيەتتە بولغان بولسا، ئۇنداق ئادەمنىڭكى مېلىنى مەجبۇرچۇ ئالىمىز. مانا ھازىرقى، مانا ۋەرگى ياكى باج بىر نەرسە ئۆتىمىسە، مەجبۇر باستۇرۇپ بېرىپ ئالغاندەك ئاشتاقچۇ ئالىدىغان گەپ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇ زاكاتنىڭكى رەسمىي پەرز ئىكەنلىكىنى شۇ بىلدۈرىدۇ. شۇڭا ئۆلىمالىرىمىز دەيدۇ، ئەگەر بىر ئادەم زاكاتنىڭكى بېرىش ئىكەنلىكىنى ھەقلىق تۇرۇپ، ئەگەر ئۇ ئادەم بەرمىگەن بولسا، مەجبۇر ئالىمىز دەيدۇ. مەجبۇر ئېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە زاكاتنى ئېلىپ، ئاندىن كېيىن دېمىش يەرگە، مەن لايىق يەرگە ئەۋەتىپ بېرىمىز دەيدۇ. بۇنىڭدىن جىق دەرسلەرچۇ چىقىدۇ ئەمدى. ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسىگە ئاساسەن. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئىسلام دىنىمىزدا زاكاتنىڭكى ئورنى نېمە ئىكەن؟ پەرز ئىكەن. بۇ پەرز ئىكەنلىكىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئاشتاق دەپ دېسىمۇ، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بايان قىلىش ھوقۇقىنى ئاللا تائالا ئۆزى بەرگەندىن كېيىن، مانا، لىتۇبەييىنە لىنناسى ما نۇززىلە ئىلەيھىم دېگەن ئايەتكە ئاساسەن. ۋەلەكۇم ھەسەنە نېمە، فى رەسۇل ھەسەنەتۇن ئۇسۋەتۇن ھەسەنەتۇن دېگەن ئايەت. يەنە بىر قانچە ئايەتنىڭ ئۆزىدە نېمە دېگەن؟ ئىتتەبىئۇر رەسۇل. يا، فەتتەبىئۇ نېمە دېگەن؟ پەيغەمبەرگە ئەگىشىڭلار، ئىتائەت قىلىڭ دېگەن جىق ئايەتلەر بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتكە ئاساسەن مۇشۇنداق قىلدى. ئۇنىڭدىكى بۇنى ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەمەلىيىتى ۋە سۆزى ئارقىلىق بايان قىلىپ شەرھلەپ بەردى. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بۇنى ھەم پەرز دېدى. پەرز دېگەن بولغاندىكىن ئۇنىڭدىن باشقا مانا ئىجمائىي ئۈممەت، پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ھەممىسى بۇنى نېمە دەپ قارايدۇ؟ پەرز، ۋاجىپ دەپچۇ قارايدۇ. دېمەكچى، يەنى بۇنى ئاساسچۇ مەقسەت قىلدى بۇ بابلارنىڭكى ئۆزىدە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.